أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من أدب أهله أو غيره دون السلطان. مانا بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، مانا ئەدەپلىدى ئۇ كىشى ئۆزىنىڭكى ئەھلىنى ياكى ئەھلىنىڭكى غەيرىنى سۇلتانسىز. يەنى سۇلتان، يەنى پادىشاھچۇ يوق. يەنى پادىشاھنىڭكى ھېچقانداق بىر رۇخسىتى يوقلا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئائىلىسىدىكى بالا-ۋاقىلىرىنى ۋە شۇنىڭدەك باشقا ئادەمنىڭكى ئۆزىنى مانا ئەدەپ-ئەخلاق ئۆگىتىمەن دەپ، ئۇلىنى مانا ئازراق بولسىمۇ يا ۋارقىراپ ياكى ئازراق بىر تەلىم-تەربىيە بېرىش ئۈچۈن مۇشۇنداق قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق دېگىنى ئەمدى بۇ يەردە ئاساسەن ئۆزىنىڭكى بالا-ۋاقىسىنىڭكى ئۆزىنى ئاشۇنداق، مەسىلەن، خاتا بىر ئىش قىلىپ قويغان بولسا، ياكى ھەد كەلگۈدەك ياكى مۇنداق بىر ئىش قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاشۇنداق تەربىيەلەپ، نېمە ئىش بارنى قىلدىڭ دەپ ياكى ئۇنى ۋارقىراپ ياكى مۇنداق بىر، يەنى ئۇرۇپ دەيلى، ياكى مۇشۇنداق قىلىش ئارقىلىق، يەنى ئەدەپ-ئەخلاق، مانا ئۆگىتىش جەھەتتە مۇشۇنداق قىلسا، مانا بۇ ھېلىقى سۇلتاننىڭكى ئۇنى نېمە قىلىشسىز، رۇخسىتسىز. يەنى سۇلتانسىز، يەنى پادىشاھسىزلا، مانا مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھېلىقى، ئەمدى بۇ بابنىڭكى ئاساسىي مەقسەت، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى بىر قۇل ئەمەس، يەنى ھۆر بىر ئادەم. ھۆر بىر ئادەم بولۇپ، بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق، مۇشۇنداق ھەد ئۇرۇش، مۇشۇنداق بىر توغرا كېلىپ قاپتۇ. توغرا كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى، مانا، ئىگە بولغان ئادەملىرىنىڭكى ئۆزىدىن رۇخسەت سوراش كېرەكمۇ؟ ياكى قانداق قىلىش كېرەك؟ چۈنكى بۇ ھەددىن ئىبارەت بولغان بۇ جىنايەت كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنى ئىجرا قىلىشنىڭ ئۆزى دۆلەتنىڭكى ئىگىسى بولغان، مانا، پادىشاھ بولغان سۇلتان نېمە قىلىدۇ، ئۇنى ئىجرا قىلىدۇ. ئىجرا قىلماي بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ھۆر، ئازاد، مۇشۇنداق بولغان ئادەمنىڭكى ئۆزىنى مانا ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، مەسىلەن، يا ئۇرۇپتۇ، يا تەزىرمۇ، ئۇ بىر نېمە ئۇ، ئۇ بىر جازا. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا ئاشۇنداق قىلىپ، ۋاي، سەن نېمە ئىش قىلدىڭ دېسە، ياكى باشقا ئادەمنىڭكىنى، مانا ئاشۇنداق قىلسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ مەھەللىنىڭكى چوڭى ئىكەن، ياكى ئەھلى ئىلمى ئىكەن، ياكى بولمايدۇ، مەسئۇل ئىكەن. مانا مۇشۇنداق قىلسا، بىر ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى توغرا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭكى ئۈستىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپ بار. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي ياكى بولىدۇ، ياكى نېمە قىلمايدۇ بۇنىڭدا، بولمايدۇ دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ ھۆكۈمچۇ قىلماقلىق. ئەنە بۇ يەردە ئىختىلاپ بولغاندىن كېيىن، ئاشۇ ۋاقىت ئۆزىدە ھەدنى ئۇنى ئىجرا قىلىشتا، مەسىلەن، ئاشۇ ھەد كېلىدىغان، مەسىلەن، زىنا دەيلى ئەمدى. ئاشۇنداق ياكى بولمايدۇ، قالايمىقان ھەد كەلگۈدەك ئىشنى قىلماي، ئاشۇنداق ئۇنىڭ ئورنىدا باشقا بىر ئىش قىپتۇ. مانا جازالايدىغان ئۇنداق ئىش قىلماي، باشقا ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مانا مەھكىمە ياكى بولماي دۆلەتنىڭكى ئورگانلىرى بىلەن مەسلىھەت قىلىش كېرەكمۇ؟ ياكى قىلمىساقمۇچۇ بولامدۇ؟ دەپ مۇشۇنداق نېمە قىلدى، بۇ بابنىڭ ئۆزىدە مۇشۇ گەپنىچۇ دېمەكچى. ئەمدى ئالدىنقى بابنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئەمدى دېدىگە بولغان ئاياللارنىڭكى ئۆزى، بىر ئايالنىڭ ئۆزى ئايتا زىنا قىلىپ قالسا قانداق قىلىمىز؟ ئۇنى ئۆزى سەييىد بولغان ئادەم ئىجرا قىلامدۇ؟ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ نېمىسىگە، مەھكىمىنىڭكى ئۆزىگە، دۆلەتكە ئاشۇنداق ئۇقتۇرۇپ، ئۇنىڭكى مەسلىھەتلەرنى قىلامدۇ، ئۇ قىلامدۇ؟ دېگەننى ئۆزى توختالغانتۇق. ئۇ يەردە مانا شۇنداق ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بارتى، ئۇنىڭدا ئىختىلاپچۇ بارتى. نېمە بارتى، ئۇنىڭدا ئىختىلاپچۇ بارتى. بەزەنلىرى بولمايدۇ، بەزەنلىرىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى خوجىسى بولغاندىن كېيىن، يەنى ئۇ ئادەمنىڭكى خوجايىن بولغاندىن كېيىن، ئۇ ئايالنىڭكى، ئۇ ئۇ بولىدۇ دەپ نېمە قىلاتتى، قارايتتى. ئەمدى مانىدا ھۆر ئادەمنىڭ ئۆزى ئاشتاقچۇ نېمە قىلاتتى، قۇل ئەمەس. ئۆزىنىڭ قول ئىلكىدىكى ئىشلەۋاتقان، ياكى بالىۋاقىلىرى، ياكى يېقىن، ياكى تۇغقانلىرى، دېگەندەك، يا ئۆزىنىڭكى نەۋرىلىرى، يا بالىلىرى مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى ئىجرا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى مەھكىمىگە بارمايلا. يەنى دۆلەت، ئىسلامىي دۆلەت يوق. مەسىلەن، ياكى دەيلى. بۇنىڭدا بەزىلەر بولمايدۇ، بەزىلەر نېمە ئۇ؟ بولىدۇ دېگەن، مۇشۇنداق نېمە بار، ئىختىلاپچۇ بار. يەنى مۇشۇنىڭ ئۈستىدە، دېيىلمەكچى، دېمەكچى ئەمدى. ۋە دېدى ئەبۇ سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، قاچانكى بىر ئادەم، مانا، ناماز ئوقۇغان بولسا، ناماز ئوقۇپ بۇ ئادەم، مانا، بىر ئادەم، يەنە بىر ئادەم، مانا، ئىرادە قىلغان بولسا، ئۇ ئادەم شۇ ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتۈشنىچۇ ئىرادىچۇ قىپتۇ. يەنى ئۆتىمەن دەپ ئاشۇ يەردە قاراپ باقسا، مۇنداق كېسىپلا، مانا، ئۆتىمەن دەپتۇ. بۇ، كىتاب سالاتتا ئۆتۈپ كەتتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلسۇن، ئۇنى مۇداپىئە قىلسۇن، قوغدىسۇن، ئۆتكەزمىسۇن. ئەگەر ئۇنىمىسا ئۇ ئادەم، ئۇ ئادەم بىلەن نېمە قىلسۇن؟ ئۇرۇشسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىستىكى زاھىرى مۇشۇ. ئەمدى ناماز ئوقۇغاندىن كېيىن نامازنىڭكى ئۆزى، مانا، ئاللا تائالاغا، مانا، يېقىنداشلىق قىلغان، ئاللا تائالا ئەڭ ياخشى كۆرىدىغان ئىماندىن كېيىن بىرىنچى دەرىجىدە تۇرغان ئەمەلنىڭ ئۆزىچۇ شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى ئالدىدا مەن ئىبادەت قىلىۋاتىمەن، ما مەن ئۇ زاتنىڭ ئۆزى ئۆرە تۇرۇۋاتىمەن، رۇكۇ سەجدىچۇ قىلىۋاتىمەن دەپ پۈتكۈل ۋۇجۇدىنى ئاللاغا تاپشۇرغاندىن كېيىن، گويا ئاللانىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئالدىدەك بولغاندەك بولىدۇ. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنىڭكى ئالدىغا ئۆتۈپ، مانا ئاشتاق قىلىۋاتقان بولسا، بۇ ھۇزۇر، بۇ قىياپەتنىڭكى شەكلىنى ئۆزى بۇزۇۋاتقان بولىدۇ. قارشى چىققاندەك ئىش بولىدۇ. شۇڭا ئۇنداق بىر ئادەمنىڭكى ئۇ نامازنىڭكى ئالدىدا ئۆتۈشنىڭكى ئۆزى ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ گۇناھ. ئۇنىڭ ئۈچۈن گۇناھ. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىس سەۋەبىدىن ئۇنى ئۇرسۇن، ئۇرسۇن. يەنى نامازنىڭ ئىچىدە ئۇرسا بۇزۇلىدۇ دېگىنەم تەغلىز. شۇ دەرىجىدىچۇ قىلسۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى بۇ ھەدىستە مانا ئاشۇنداق بىر ئادەم، يەنى ئاۋۇ نامازنىڭ ئالدىدا ئۆتۈپ كېتىشتىن ئىبارەت بولغان بىر جىنايەتنى قىلىمەن دەپ شەخسىي ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ئەمدى ئۇرۇشسۇن دېگەندىن كېيىن ئاپىرىپ، بۇ يەردە مەھكىمىدىن ياكى سۇلتاندىن سوراپ قىلسۇن دېمىدى. ئۇنداق دېمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ بالىۋاقىلىرى، تۇغقانلىرى ئاشۇنداق خاتا بىر ئىشنى قىلىپ قويغان بولسا، ئەدەپلەش يۈزىسىدىن ئۇلارنىڭكى مەسلىھەتىنى ئالمايلا، مانا ئاشۇنداق بالىنى قوغداش ئۈچۈن، مانا بالىۋاقىلىرى ياكى تۇغقانلىرىنىڭكى ئۆزىنى ئاشۇنداق توسسا نېمە بولىدىكەن ئۇ، ياكى ھەتتا ئۇرسا دەيدۇ. مانا مۇشۇنداقچۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە. كەلدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ ھېلىقى بىر سەپەردە ئەمدى. سەپەردە بولغان گەپ. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى بېشىنى مېنىڭكى يوتامغا قويغۇچى ئىدى. يەنى ئۆزىنىڭكى بېشىنى ئۆزىنىڭكى ئايالى بولغان ئائىشەمنىڭ يوتىسىغا قويۇپ ئۇخلاپ قېپتۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا نېمە قىپتۇ يەردە؟ كىرىپتۇ. چېدىرنىڭ ئىچىگە بىر سەپەردە ئەمدى ھېلىقى گۇلاپ، بوينىدىكى گۇلاپ بىر نەرسە شۇ نېمە قىلىپ كەتكەن گەپ، ئۇ يەردە، يوقاپ كەتكەن گەپ. يوقاپ كېتىپ، شۇنى تاپىمىز دەپ، ئاشۇلارنىڭ ئۆزى ئۇ يەردە ئاندىن كېيىن تاپىمىز دەپ، ناماز ۋاقتى بولۇپ كېلىپ، سۇ يوق، ئاشۇ يەردە قانداق قىلىشنى ئۇقماي، شۇنىڭ قالغان كىشىلەرنىڭ ئۆزى ئەبۇ بەكرىگە تەنە قىلىدۇ. كۆردۈڭمۇ، سېنىڭ قىزىڭ مۇشۇنىڭكى نېمىسى ئۆزى دىققەت قىلماي، ئۆزىنىڭكى بوينىدىكى ئاسقان نەرسىنى ئۇقماي، ئاشۇ يەردە چۈشۈرۈپ قويۇپ، بىز ئىزدەيمىز دەپ، شۇنى ساقلاپ، مۇشۇنداق بولۇپ، ھازىر نامازنى مانا تاھارەتسىز ئوقۇيدىغاندەك مۇشۇنداق بولۇپ قالدۇق ئەمەسمۇ؟ سۇ يوق ھازىر مانا، دەپ ئاشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى قىزى بولغان، مانا ئائىلىسى بولغان ئائىشەنىڭ قېشىغا كىرىدۇ. كىرىپ ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ دېدى، ھەبەستى رەسۇلۇللا، سەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ئادەملەرنى سەن بۇ يەردە توختىتىپ قويدۇڭ. ۋاي، گۇلاپىڭنى چۈشۈرۈپ قويۇپ، سەن دىققەت قىلماي، شۇنى تاپىمىز دەپ، ھازىر بۇ يەردە ساقلاپ، بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق بولۇپ قالدى. ۋە ئەمەس، بۇ ئادەملەر سۇنىڭ ئۈستىدە ئەمەس. يەنى سۇ يوق، بۇلارنىڭكى ئەمدى ناماز ۋاقتى كەپ قالدى. دەپ شۇنىڭ بىلەن مېنى نېمە قىلدى؟ تەنقىد قىلدى. ئاتەبە، يەنى ئىتاب، تەنقىد قىلدى. نېمىشقا ئۇنداق قىلىسەن دەپ، ئاشۇ يەردە ئاچچىقى كىرىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئاندىن دۈشكۈرلەپ، مۇشۇنداق قىلدى. شۇنىڭ بىلەن قىلدى بۇ ئەبۇ بەكرى ھالىتىكى سانچىيدۇ، ئۆزى قولى بىلەن مېنىڭكى بېقىنىمنى. بېقىنىغا سانچىپ، مۇشۇنداق قولىنى نېمە قىلىپ، مۇشۇنداق چوق قىلدى. ۋە توسۇۋىدى مېنى ھەرىكەتلىنىشتىن. ئەمدى ئۇ ئەڭ بەدەننىڭكى نازۇك يېرى نېمە؟ ئۇ ھېلىقى ئىنساننىڭكى بېقىن. شۇ بېقىن تەرەپ بەك نازۇك بىر نەرسە، تەگكەن زامان ئىتتىك تەسىرنى قوبۇل قىلىدۇ، باشقا يەرسە نېمە بولسىمۇ. ئۇ چاغدا ئەمدى مىدىراش كېرەكتى. لېكىن مىدىراشنى توستى مېنى پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بولغانلىق جەھىتىدىن. مەن، يەنى ئادەم مىدىراپ قىلاي دېسە، پەيغەمبەر ئوغۇنۇپ كېتەمدىكىن دەپ، چىداپ، ئاشۇ جىممىدە تۇردۇم دەيدۇ. تۇرغاندىن كېيىن شۇنىڭ ئاللا تائالا مانا ئايەتۇت تەيەممۇمنى نېمە قىلدى؟ شۇ ۋاقىت ئۆزىدە چۈشتى. ئايەتۇت تەيەممۇمدىن ئىبارەت بولغان ئاش ئايەت چۈشكەندىن كېيىن، يەنى، فَإِنْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا دېگەن سۈرە مائىدىدىكى بۇ ئايەت چۈشۈپ، شۇڭا سۇ يوق ۋاقىتنىڭ ئۆزىدە، ناماز ۋاقتى كېلىپ قالغان بولسا، تەھارىتىڭ يوق بولغان بولسا، تەيەممۇم قىلىش ئارقىلىق نامازنى چوق ئوقۇڭلار دېگەن ئايەت نېمە قىلدى؟ ئۇ يەردە چۈشكەنتى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، ئۆزىنىڭكى قىزى بولغان ئەبۇ بەكىر، ئۆزىنىڭ ئائىلىسى. ئائىلىسى بولغاندىن كېيىن ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رۇخسەت سورىماستىنلا يا مەسلىھەت بىر يەرسە ئالماستىنلا ئاپىرىپلا ئۇنى دەشكۈرلەپ بېقىنىغا ئۇرۇپ مۇشتاقچۇ قىپتۇ. بۇ نېمە ئۇ؟ يەنى ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن ئەمدى ئۇ خاتا ئىش قىلدىڭ دېمەكچى. ئەمما قالغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا قالغان ساھابىنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ بەكرنى ۋە شۇنداق دەپ كەتكەن. سىلەر ۋە سىلىنىڭكى ئائىلىڭ شۇنداق بىز ئۈچۈن بەرىكەتلىك بىر ئىش قىلىۋاتىدۇ بۇلار. بەك ياخشى ئىش بولدى. ھەتتا مېنىڭ ئاياتى تەيەممۇمنىڭ چۈشۈشى سىلىنىڭ سەۋەبلىرىدىن بولدى، ھەرقايسىڭنىڭكى، دەپ مۇشۇنداق دەپ كەتكەن. يەنە ئايشەمدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئايشەم. ئالدىنى قىلىپ كەلدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنىڭ بىلەن سانچىدى، دەشكۈرلىدى مېنى. بىر ناھايىتى قاتتىق دەشكۈرلەش جەھەتتىچۇ مېنى دەشكۈرلىدى، لەكەزە دېگەنمۇ ھېلىقى، ھەدىستىكى، مەسىلەن، ئۇ تەن. تەن دېگەن ئاشۇ ياغاچنىڭ ئۇچى، يەنى مۇنداق سانچىغانلىقنى دەيدۇ. لەكەزە مۇشۇ بىلەن ئۇرۇپ مۇنداق قىلغاننى دەيدۇ ئەمدى. ناھايىتى قاتتىق سانچىدى. ۋە دېدى ئەمدى مانا قىسقا. توختىتىپ قويدۇڭ سەن ئادەملەرنى، ئەمدى ھېلىقى ئانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەپتۇ. قىسقا. توختىتىپ قويدۇڭ سەن ئادەملەرنى، مانا نېمىدە، ئاي گۇلاپ، بوينۇڭكى ئاسقان ئاي گۇلاپنى دەپ توختىتىپ قويدۇڭ، تاپىمەن چۈشۈرۈپ قويۇپ. دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دېدى. يەنى توختىتىپ قويدۇڭ ئادەملەرنى، مېنى گۇلاپنىڭكى ھەققىدە، مۇشتاق نېمە قىلىپ قويدۇڭ؟ توختىتىپ قويدۇڭ. ئۇنداق بولغاندىكىن مەندە بىر ئۆلۈم بار دەيدۇ. ئەمدى ئاشۇ ئۇرۇۋاتىدۇ، ئاشۇ دەشكۈرلەپ. ئۇنىڭدىن كېيىن ئاچچىقىم چىدىيالماي، ئاشۇنداق ئاغرىپ قالدى. نېمىشقا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەردە بولغانلىقى جەھەتتىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغانچە مىدىرماي، ئاشۇ يەردە ئۆلگۈدەك دەرىجىدە بولۇپ، ئاشۇ جىممىدە تۇرۇپ كەتتىم دەيدۇ. ۋە جەزمەن ئەرجەئەنى دەپ، شۇ ئەۋجەئەنى. ۋە جەزمەن ئاغرىتقان ئىدى ئەبۇ بەكرى مېنى. ۋەجە. يەنى ئاغرىتىشنى كىرگۈزۈپ، بەدىنىمگە ئاشۇ ئۆلگۈدەك دەرىجىدە ئاشۇنداق ئۇرۇپ مېنى، ئاشۇنداق قىلىپ، شۇنداق قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت ئوغۇنۇپ كەتمىسۇن دەپ، مىدىرماي جىممىدە نېمە قىلدىم؟ تۇردۇم دەيدۇ. يەنى دېمەك، ئائىشەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قانداق ياخشى كۆرىدىغانلىقى، يەنى قانداق ئاداب ئەخلاق ئىكەنلىكى، شۇ، ئۆزىنىڭكى ئەمدى ئېرى بولغاندىن كېيىن ئاشۇنداق خاتا، قاتتىق ئىش بولسىمۇ، ما ئېرىمنىڭكى ئوغۇنۇپ كەتمىسۇن، ئۇيقۇدىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ياخشى ئىشنىڭكى ئۆزىدىن مانا مەھرۇم قالمىسۇن دەپ، مانا مۇشۇ ئاڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشە ئاشۇنداق بولۇپ كەتسىمۇ، ئۆلگۈدەك دەرىجىدە ئۇرسىمۇ مىدىرماي شۇ تۇرۇپتۇ، ئۇقتۇرتماپتۇ. مانا بۇ ئايالنىڭكى ئەرگە بولغان ساداقىتىنىڭكى ئۆزى نېمە قىلدى، بۇنى بىلدۈرىدۇ. شۇڭا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزىنى قالغان ئاياللارنىڭ ئىچىدىن نەچچە مىڭ ئاياللارنىڭ ئىچىدىن بۇنى تاللاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى قىلىپ تاللاشقا سەۋەبچى شۇ مانا مۇشۇ ئەمدى. قالغان ئاياللار بولسا قانداق قىلىدۇ ئۇ يەردە؟ ئاي، كېلىپ بولغۇچە، قوپۇڭ، بۇ يەردە نېمە قىلىپ يېتىۋەرگەنسىز دەپ ئولتۇرۇپ، بىردەمدە ئوغۇتۇپ، ئاشتاقچۇ قىلىپ بولىدىغان گەپ. دېگەن. ئەمدى يەنە بىرسى توغرا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قالغان ئىنسانلارغا ئوخشىمايدۇ. ئۇ بىر پەيغەمبەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئۇخلاپ قالغان ۋاقتىدا بىر ئادەمنىڭكى ئويغىتىش ئوبدانچۇ ئەمەس. ئويغاتمايتتى. ھەر قانداق بىر ئىش بولۇپ كەتسىمۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىكىن، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ۋەھىينىڭ ئۆزى قانداقكى، مانا ئۇخلىمىغان ھالەتتە ئاشۇنداق كەلگەندەك، ئۇيقۇ ھالەتنىڭكى ئۆزىدىمۇ پەيغەمبەرگە نېمە كېلەتتى؟ ۋەھىي كېلەتتى. بۇ پەيغەمبەرنىڭكى ئۆزى چۈشىدە كۆرگەن نەرسە نېمە؟ ۋەھىي. شۇنىڭدەك، مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنى كۆرگەن ئاشۇ نېمىسى، چۈشى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن ئاشۇنداق چۈشلىرى بار. بۇ چۈشنىڭكى ئۆزى نېمىتى ئۇ؟ ۋەھىيتى. شۇنداق بىر ۋەھىي بولۇپ قالغان ۋاقتىدا كېسىلىپ كەتمىسۇن دېگەن مۇشۇ چۈشەنچە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى ۋە باشقا ئادەملەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالغان ۋاقتى ئۆزىدە ئويغىتىشقىچە بولمايتتى. يەنى خاتا دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا چۈشىنىدۇ. شۇڭا مىدىرلىماي تۇرغانلىقى سەۋەبچۇ شۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىستىكى جەھەتتىن بىر ئادەم ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق تەربىيەلەش يۈزىسىدىن ئەدەپ-ئەخلاق خاتا ئىشنى قىلىپ قويسا ياكى جىنايەت، ھەد ئۇغىدا نېمە قىلدەك، ئۇ چاغنىڭدا بالا-ۋاقىلىرىنى ئاشۇ ئۆينىڭ ئىچىدە ئۇ مەھكىمىگە ئۇ يەرگە بارسا ئاپىرىپ، ئۇنىڭكى ئېغىر بولغان ئىشنى قىلىدۇ. مۇشۇنداق تۇرۇقمۇ ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئىچىدە ئەدەپلەپ، مانا ئۆزى ئاپارماي، مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ دېسە بولىدۇ. ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشى بۇ نېمە بولىدۇ؟ بولىدۇ. شۇڭا جىنايەت ئۆتكۈزۈپ قالغان ئاشۇنداق ئادەم بولغان بولسا، مانا بۇ ھەد ئۇرۇش يا زىنا قىلىپ قېپتۇ دەيلى، بالا-ۋاقىسىنىڭكى ئۆزى، يا ئوغرىلىق قىلىپ قېپتۇ، ياكى ئادەم ئۆلتۈرۈشكە ئاشكارا قىلغىلى بولمايدۇ. ئۇنى باشقا بۆھتان، قارا چاپلاش بىر ئىشنى ئاشۇنداق دەپ قېپتۇ. دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر جىنايەتنىڭ ئۆزى جازا بار يەنى. يا رەجىم قىلىپ، يا دەررە ئۇرۇپ، ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى قىساس يۈزىسىدىن ئۆلتۈرۈپ، ياكى 80 دەررە نېمە قىلسا ئۆلتۈرۈش كېرەك. نېمە، ھەد ئۇرۇش كېرەك. مۇشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئامال بار ئىسلام دىنىمىزدا بۇنداق بىر جىنايەتنىڭ ئۆزى ئاشۇنداق جازا تارتىلغان بولسىمۇ، ئاشكارا بولمىغان ۋاقىت ئۆزىدە ئۇنى ئىمامنىڭكى، يەنى دۆلەت قىلىشقا ئاپىرىپ، بۇنداق قىلىش دۇرۇسچۇ ئەمەس. ئامال بار، بۇنى نېمە قىلىش كېرەك دەيدۇ؟ سوقۇش كېرەك. ئۇنى ئاپارماسلىق كېرەك دەيدۇ. چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆزى مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ يەردە تۆۋە قىلىپ قالغان بولسا، تۆۋە قىلسا، ئۇ چاغدا تۆۋىنىڭ ئۆزى بۇ دۇنيادا مەقبۇل بولسا، ئاللا تائالا ئۇ دۇنيانى قوبۇل قىلىشى مۇمكىن. ئۇنداق بولسا ئامال بار. ئەمما بۇ جىنايەتنىڭكى ئۆزى ئەگەر ئاشكارا ئائىلىدىن سىرتقا چىقىپ كېتىپتۇ. سىرتقا چىققان ۋاقتىمىزدا ئۇ چاغدا باشقا ئادەمنى داۋا قىلغان گەپ، يا دۆلەتنىڭ ئۆزى، يا باشقا ئادەمنى مۇشتاق قىپتۇ مانا دەپ ئۇ چاغدا قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى مەن ئۆزەم قىلىمەن، ئەدەپلەيمەن، ئۆزەم جازالايمەن دېيىشنىڭ ھەققىچۇ يوق ئەمدى. باب من رأى مع امرأته رجلا فقتله. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، ئۆلتۈردى ئۇ كىشى ئۆزىنىڭكى ئايالى بىلەن. نېمە؟ بىر ئادەمنىڭكى بابىدا كۆردى ئۇ ئادەم، ئۆزىنىڭكى ئايالى بىلەن بىر ئادەمنى نېمە قىپتۇ؟ كۆرۈپتۇ. بىر يەردە يالغۇز ئىككىسى بىر يەردە تۇرۇپتۇ. تۇرغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ نېمە قىلىۋېتىپتۇ؟ بۇ ئېرى بۇ ئادەم ئۆلتۈرۈۋېتىپتۇ. مۇشۇنداق قىلسا، ئۇ نېمە ئۇ؟ قانداق بولىدۇ؟ يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنىڭ ئۆزى بىر ئادەم بىلەن شۇ ئىشنى قىلغاندا تېپىپتۇ يا تۆپىگە كىرىپ كەپتۇ، ئۆزى يالغۇز. باشقا بىر ئادەمچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغىمىزدا بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى، مانا، ئاشۇ ۋىجدان، غۇرۇرنىڭكى جەھىتىدىن ئاپىرىپلا بۇ ئادەم ئۇ ئادەمنى نېمە قىلىۋېتىپتۇ؟ ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئۆلتۈرۈۋاتسا، مۇشۇنداق قىلسا بۇ ئادەم قانداق بولىدۇ؟ ئىسلام دىنىمىزدا دۇرۇس بولامدۇ؟ بولمامدۇ؟ ئەمدى بۇ، ئەگەر ئۆزىنىڭكى ئايالى بىلەن ئاشۇنداق بىر ئادەمنى ئاشۇنداق ئىشنى قىلىۋاتقان ئەينى كۆزى بىلەن كۆرۈپ، تۆت ئادەمنى گۇۋاھلىق قىلسىغۇ ئاپىرىپلا، مانا ئىككىلىسىنى ئەگەر توي قىلمىغان بولسا، دەر ئۇرۇش، ئەگەر توي قىلىپ بولغانىكەن، توي قىلىپ بولىدىغان ئەمدى توي، ئايال بولغانىكەن. ئۇنى رەجىمچۇ قىلىشچۇ كېرەك. لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە ئۇ ئۆزىدىن باشقا بىر ئادەم يوق. پەقەت شۇ ئادەم ئۆزى يالغۇز. ئانداق بولغاندىكىن بۇ ۋىجدانغا ئاساسەن، ئەسلى قانۇن بويىچە بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق بولغان بولسا، قانۇننىڭ ئالدىغا بېرىپ، ئىسلامىي دۆلەتنىڭ ئالدىغا بېرىپ، ئۇ چاغدا مۇشۇ ئىشنى قىلىدىغان گەپ. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇنىڭكى ئورنىغا بولمىغان ئىش بولغاندىكىن، ئۇنىڭكى ئورنىغا ئەمدى ئىجرا قىلىش بولمىغاندىكىن، ئىككىسىنىڭكى ئۆز ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدا لەنەت، لىئان دەيدىغان مۇشۇ ئىشنى چوق قىلىش كېرەك. لىئان قىلىش ئارقىلىق ئىككىلا تەرەپ بىر-بىرسى لەنەت قىلىپ قالمىدىم، ئا تەرەپ، بۇ تەرەپ دەپ، قاندىكىن ئاندىكىن بۇ تەرەپنى ئاجراشتۇرۇۋاتىدۇ. نېمە قىلىپ كېتىدۇ؟ ئاجراشتۇرۇۋاتىدۇ. باشقا قېتىم لەنەت ئېيتىپ قالدى. كىتابلاردا ئوقۇپ بولدۇق. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى بىتەرەپ قىلغان گەپ. لېكىن ئۇ ئادەم ئۇ ئاچچىقىدا، ۋىجدانىدا، غۇرۇرىدا بۇ ئادەمنىڭكى مانا ئىپپەت نومۇسىنى دەپ، مانا مۇشۇنداق قىلىپ چىدىماي ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدا بۇ ئەسلى ئۆلتۈرگەن ئادەم، بىر ئادەم يەنە بىر ئادەمنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، بۇ جازاسىنىڭكى ئۆزىدە ئىجرا قىلىدىغان كىشى كىم؟ نەرسە جاي، ئىسلام دۆلەتنىڭكى ھاكىمىيەت، سوت. يەنى خەلىپە، پادىشاھ بۇنى شۇ قىلىدۇ. بۇنى قىلىدۇ. بۇ ئادەم ئا يەردە ئۆزىنىڭكى ئايالىنى ئاشتاق قىلىپ قالغاندىن كېيىن، ئۆلتۈرگەندىن كېيىن، كۆرۈپ قالغاندىن كېيىن، بۇ ئادەم ئاپىرىپ ئۆزى شەخسىي ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئۆلتۈرۈۋاتقان بولسا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ بۇ ئىشتا قانداق بولىدۇ؟ دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى ھەدىسنىڭ ئۆزىدە بۇنى ماختاپ، مانا ئاشتاق دېگەن بولسىمۇ، لېكىن ئىسلام دىنىمىزدىكى شەرىئەتنىڭكى ئۆزى زاھىرىغا قارىغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم ئا ئادەمنى بىكار ئۆلتۈرۈۋەتتى. يەنى بىكار دېمەيلى، ئەمدى ۋىجدان، ۋىجدان نېمە ئەمەس. ئۇنداق بولسىمۇ، ئۇنىڭكى ئۆلتۈرۈش شەكلىنىڭ ئۆزى ئىجرا قىلغان قانۇن نېمە؟ جاي، ئورگان، ئىسلام ھاكىمىيەت. ئۇنداق بولغاندىكىن بۇنى قىلغاندىكىن، ئۇ چاغدا بۇ ئادەم خاتا ئۆلتۈردى بۇنى دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئۆلتۈرگەن ئادەم، ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭكى تۇغقانلىرىغا نېمە بېرىدۇ؟ تۆلەپ بېرىدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مۇشۇنداق تۆلەم تۆلەيدۇ. دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ قارايدۇ. ئەمدى بۇنىڭغا كەلگەن ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىدا بىر ئىختىلاپ بولۇپ، بۇنداق بىر مەسىلىلەر يۈز بەرگەن بولسا، ئىسلام دىنىمىزدا بۇ ئادەمنىڭكى ئۆزى قۇت، يەنى نېمە، تۆلەڭچۇ، تۆلەشچۇ كېرەك. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ھۆكۈمچۇ قىلىدۇ. ئەمدى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنىڭ ئۆزىنى ئاشۇنداق، يەنە بەزى ئۆلىمالار ئاشۇنداق بىر ئادەم بىلەن يېتىپ، رەسمىي ئاشۇ كۆرۈپ، ئاشۇنداق قىلىپ بىر ھۆججەتلەر تېپىپ بارغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئادەمنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇنىڭكى قېنى بىكارچە بولىدۇ، قىساسچۇ ئالمايمىز دېگەن، مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئۆلىمالىرىمىزچۇ بار. يەنە بەزىلەرنىڭ ئۆزى، ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئىمام شاپىيدەك ئالىملىرىمىز ئۆزى، ئەگەر ئاشتاق بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنى ئاللانىڭ دەرگاھىدا قوبۇل قىلىمىز. يەنى ئاللا تائالا بۇنى بىر تەرەپ قىلسۇن. چۈنكى بۇ ئادەم توغرا ئىشنى قىلىمەن دەپ قىلدى ئۇ ئىشنى. دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشتاقچۇ قارايمىز. ئەمدى بۇ ئادەم ئۇنىڭدىن رەسمىي ئايالىم بىلەن غۇسۇل قىلغان ئىشنىچۇ قىپتۇ دەپ مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزىنى مانا ئاشۇ مەھكىمە نېمە قىلماي، ئاللاغا قويۇپ قويىمىز. ئەمما ما زاھىر جەھەتنىڭكى ئۆزىدە، يەنى زاھىر جەھەتتە خاتا ئۆلتۈرگەندىن كېيىن، چۈنكى ئۇ ئادەمنى ئۆلتۈرۈش ھوقۇقى يوق. چۈنكى جازانىڭكى ئۆزىنى ئىجرا قىلدى دېگەن گەپ، جازانىڭكى ئۆزىنى ئىجرا قىلدى بىر ئادەمنىڭ ئۈستىدە دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭ ئىگىدارچىلىق ھەققى بار دېگەن گەپ. ئىگىدارچىلىق قىلىشنىڭ ھەققى پەقەت ئىسلامىي دۆلەت ۋە ئۇ دۆلەتتىكى مانا باشقۇرۇش ئورگانلىرى. يەنى ئۇنىڭ نېمىسى؟ پادىشاھسى. ئۇنداق بولغاندىكىن بۇ ھوقۇق ئۇ ئادەمدە يوق. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا رەسمىي مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنى ئىجرا قىلىمىز دەيدۇ. بەزىلەرلىرى، قېنى نېمە بولۇپ كېتىدۇ، ئاشۇنداق رەسمىي ئېنىق ئۇقۇپ، ئەمدى بىر يەردە يېتىپ، بىر يەردە تۇرۇپ كەپتۇ، ئەمما ئۇنىڭدا ئۇنداق بىر ئىشنى قىلماي، كۆرمەپتۇ. مەسىلەن، پەلگۈچنىڭكى نېمىسى دەيلى، قۇتىغا كىرگەن كۆرمەپتۇ ئۇنداق كۆزى بىلەن. لېكىن بىر ئۆيدە تۇرۇپ كەپتۇ يا بىر يەردە يالغۇز بولۇپ كەپتۇ. بۇنىڭ بىلەن ئۇ ئەمەس. رەسمىي ھۆججەتنى كۆزى بىلەن كۆرۈپ، ئاشۇنداق، ئاشۇنداق قىلىپ يالىڭاچ، يەنى ئاشۇنداق ئىش قىلىۋاتقاننى كۆرگەن بولسا دەۋاتىدۇ. مۇشۇنداق قىلىۋاتقان بولسا ئاندىن كېيىن بۇ ئادەم قىساسچۇ ئېلىنمايدۇ دەپ قارىغان ئالىملىرىمىزمۇ چوپ بار. لېكىن كۆپ سانلىق ئالىملارنىڭ ئۆزى ئاشۇنداق بولسىمۇ، چۈنكى بۇ جازانى ئىجرا قىلىشنىڭ ئۆزى ئورگان. يەنى دۆلەتنىڭ نېمىسى ئۇ؟ ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزى قىلىدۇ. دۆلەتكە ۋەكىللىك قىلىۋاتقان سوت، ئىسلامىي سوتچۇ بۇنىچۇ ئىجرا قىلىدۇ. دەپچۇ نېمە قىلىدۇ؟ قالايدۇ. قالايدۇ. ئەمدى مانا بۇ يەردە ئەمدى. مۇغىرەتى شۇبە مۇغىرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى مۇغىرەتى شۇبە. دېدى سەئد ئىبن ئۇبادە رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتۇ. ئەگەر مەن كۆرۈپ قالسام بىر ئادەمنى مېنىڭ ئايالىم بىلەن بىللە تۇرغاننى كۆرۈپ قالسام، جەزمەن مەن ئۇ ئادەمنىڭ ئۆزىنى قىلىچ بىلەن ئۇرىمەن، غەيرى مۇسەپپەھ. قىلىچنىڭكى يان تەرىپىدىكى بېقىنچۇ بولمىغان ھالەتتە، بىسى بىلەن ئۇرۇۋاتىمەن. دېگىنى نېمە؟ بىسى بىلەن ئۇرۇپ بوينىنى كېسىۋاتىمەن، دەپتۇ. مۇشتاقچۇ قىلىۋاتىمەن دېگەندىن كېيىن، شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ يەتتى. يەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أتعجبون من غيرة سعد؟» سىلەر سەئدنىڭكى كۈنلىشىدىن ھەيران قالدىڭلارمۇ؟ ئاجايىپ ئادەمكەن بۇ، ئاجايىپ غۇرۇرلۇق. ئاجايىپ كۈنلەيدىغان ئادەمكەن، ئاجىز بەك قوغدايدىغان ئادەمكەن، ئۇ جېنى پىدا قىلىپ، ئاشۇ ئۆلتۈرۈۋاتىمەن دەيدۇ يا بۇ، دەپ ئۇنداق ھەيران قالدىڭلارمۇ؟ ھەر ئاينا مەن سەئدتىنمۇ بەك نېمە كۈنلەيمەن دەيدۇ. كۈنلەشنىڭ ئورنى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قالغان ساھابىلەرنىڭكى ئۆزىدىنمۇ ئەڭ كۈنلەيدىغان زاتنىڭ ئۆزىچۇ شۇ. ئۇ زاتنىڭ ئۆزى شۇ. ئەمما تۆۋەندە ئىنان، ئاللا تائالا مەندىنمۇ بەك نېمە قىلغۇچى، كۈنلىگۈچى. ئەمدى كۈنلەشنىڭكى ئۆزىدە، ئا ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئايالىنى ئۆزى مەن ئالدىم دېگەندىن كېيىن، ئا ئايال ئۆزىنىڭ ئاغزىنى چىقىرىپ، مەن تەگدىم دېگەندىن كېيىن، پۈتكۈل ۋۇجۇدۇم، پۈتكۈل نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى ئايالغا، ئەرگىچۇ تاپشۇرۇۋەتتىم. سىزنىڭكى قانداق قىلسىڭىز مەيلى دېگەن گەپ بولدى. ئۇنداق قىلغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنى ئالغاندىن كېيىن مېھرى بېرىپ، قالغان گۇۋاھلىق بىلەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى باشقا بىر ئادەم بىلەن ياكى باشقا ئادەم شۇ ئايال بىلەن تۇرغان بولسا، ئۆزىنىڭكى شەخسىي مۈلۈكى، يەنى شەخسىي مۈلۈك دەپ مۈلۈك ئەمەس، شۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىگە بۇ ئادەم تاجاۋۇز قىلغان بولدى. تاجاۋۇز قىلغان بولسا، ئۇ چاغدا بولۇپمۇ ئەر-ئايال مەسىلىسى ئۆزىدە بۇ ناھايىتى ئېغىر. بۇنىڭكى ئارىلىققا ئىككىنچى بىر ئادەم ھەرگىزچۇ كىرەلمەيدۇ. مەسىلەن، ئايال ئەر-ئايال ئوتتۇرىسىدا. مانا مۇشۇنداق تۇرغان ئاشتاق قىلىپ قالغان بولسا، بۇ ئەسلى شۇنى قوغداشچۇ كېرەك. بۇ بىر ئەركەكلىكنىڭكى، بىر ۋىجدانىي، بىر ئەر كىشىنىڭكى بۇ نېمىسى ئۇ ئىپادىسى. بۇنداق قىلماسنىڭ ئۆزى قانداق قىلسا مەيلى، يەنە بىر ئادەم بىلەن تۇرۇپتۇ، قىلسىمۇ ئۆزىنىڭ ئەركىنلىكى دەپ ھازىرقىدەك ئاشۇ ئېشەكتەك بىر-بىرسى بىلەن نېمە قىلغان بولسا، بۇ ھايۋاننىڭ ئىشى. ھايۋاندىن ئىبارەت بولغان بۇ ھايۋان ئۆزىنىڭكى ئاپىسىغا، شۇنداق ئۆزى بىللە تۇغان، شۇ بىر قېتىم يەنە بالىلىرى بولغان شۇ ھايۋاننىڭ، ئۈچ ھايۋاننىڭ ئۆزىدىمۇ يەنە ئۇنىڭ بىلەن ئارقىدا يەنە بىرسى كەلسە كارى يوق. مەسىلەن، ئىت، مەسىلەن، ئېشەك دېگەندەك. بۇ ئىنسان بىلەن ھايۋاننىڭكى ئوتتۇرىدىكى پەرق مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. يەنە شۇنىڭدەك ھايۋانلارنىڭ ئوتتۇرىسىدىمۇ ئۆزىنىڭكى چىشى ھايۋاننىڭ ئۆزىنى قوغداش ئۈچۈن باشقا ئەركەك ھايۋانلار بىلەن نەقەدەر ئاشتاق ئۇرۇشۇپ كەتكەنلىكىنى، ھەتتا ئۆلتۈرۈپ ئاشتاق قىلىۋاتقانلىقىنى كۆرىمىز. مانا ئىنسانلارنىڭكى ھازىرقى ئاڭ سەۋىيەسىنىڭ ئۆزى دۇنيانىڭكى ئۆزىدە ئەڭ نېمە ئېغىر دەرىجىدە بۇزغۇنلۇققا ئۇچراپ، مانا ئەڭ تۆۋەن دەرىجىدە نېمە قىلىپ كەتكەن گەپ، چۈشۈپ كەتكەن گەپ. بۇنى ئەسلى ئۆزىنىڭكى ئەڭ يۇقىرى نەرسە ئۆزى ئالغان، ئۆزىنىڭكى شەخسىي ھېچقانداق بىر ئادەم ئۇنىڭغا كۆز تىكىپ قالالمايدىغان، مانا مۇشۇنداق بىر كىشىنىڭكى ئۆزى قوغدىيالماي، مۇشۇ ھالەتكە بولۇقلۇق، ھەتتاكى شۇ نەرسىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى شەخسىي بىر ئادەم ئەمەس، مىللەت بولۇپ، مىللەتلەرنىڭكى ئۆزى، مىللەت كۆپ سانلىق جامائەت كوللېكتىپ جەھەتتە مانا مۇشۇنچە قىلىۋاتىدۇ. مانا بىزگە كەلسەك، ئەمدى قالغان ئادەمنىڭ شۇنداق ھازىر مەدەنىيەت دەپ كەتتىغۇ ھازىر ئەمدى. مۇھەببەت، ئەركىنلىك، ئۇ مېنىڭكى ئەركىن، كىم بىلەن يۈرىمەن دەپ، مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بۇ ئاڭ سەۋىيە دەپ، بۇ ئەڭ مەدەنىيەتلىك دەپ، ھايۋانىي نەرسىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق دەرىجىگە بولۇپ كەتتى. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلار، بۇ چۈشەنچىنىڭ ئۆزى مۇسۇلمانلارنىڭ ئېڭىغىمۇ سىڭىپ، ئاندىن كېيىن ئاشۇنداق بولسا بولىدىكەن دەپ، ئۆزىنىڭكى ئائىلىسى، بالا-ۋاقىلىرىغا ئىگە چىقالمايدىغان، ئۇنى نېمە قىلسا، قانداق قىلسا مەيلى دەپ قاراپ تۇرىدىغان، قانداق قىلىمىز دەيدىغان ھالەتكە كېلىپ قالدى. ھەتتاكى بىزنىڭكى ئۇيغۇرلىرىمىز ئۆزىدە ۋەتىنىمىزنى قانداق قىلىۋاتىدۇ ھازىر؟ تاجاۋۇزچى، كاپىر. ئۇ نېمە ئۇ؟ زالىم. بىزنىڭكى پۈتكۈل ئىشلىرىمىزنى، زېمىنىمىزنى بۇلاپ، مانا مۇشۇنداق قىلغان بىر كۈچنىڭكى ئۆزىگە، مانا جامائەت شەكلىدە، شەخسىي بولسىغۇ مەيلى، ئەمدى ئۇ يەردە ئۆزى بەرە قىپتۇ باربى. ئەمما دۆلەتنىڭكى ئىگىدارچىلىقى بىلەن، يەنى كوللېكتىپ دۆلەتنىڭ ئىگىدارچىلىقى بىلەن مۇشۇنداق ئۆيگە كىرىپ، يوتقاندا بىر يېتىپ، ھەنە ھازىرنىڭكى ئۆزىدە مانا ئوچۇق ئاشكارا قىزلىرىمنىڭ ئۆزىنى ئاشتاق كاپىر ئەسقەتتىن نىكاھ دۇرۇس ئەمەس. مانا مۇشۇنداق تۇرۇش ھالەتتە مۇشۇنداق قىلىپ، ھەتتاكى بۇ رەسىمنىڭ ئۆزىنى بىر ئادەم ئۆزى ئەمدى نەپرەتلىنىپ ئۇقسۇن دەپ تەشۋىق قىلسىمۇ، لېكىن ئەر كىشىلەرنىڭ ئۆزىمۇ، يەنى مۇشۇنداقتىن قالدى، تەشۋىق قىلىۋاتىدۇ، بىز مۇشۇنداق قىلىپ كەتتى دەپ. ۋاي، بۇ قانداق قىلىپ ئەر كىشىنىڭ ۋىجدانىنى كۆتۈرىدۇ؟ يەنى كۆتەرمەيدۇ. كۆتەرمەي ئاپىرىپ ئۆلۈش كېرەك. ئەمما شۇ ئەرەبلەرنىڭ ئۆزى، ساھابىنىڭ ئۆزى شۇنداق بىر ئادەمنى ئېيتتى. ساھابە ئاشتاق بولغان. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيسەن بۇ قىلساڭ بولامدۇ بۇنى؟ دېمىدى. ئۆلتۈرۈۋاتىمەن دېسە، ئۆلتۈرسەڭ دۇرۇس، دېدى زاھىرىدا شۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مەدھىيەلەپ كەتتى. شۇنداق بولسىمۇ، لېكىن ئىسلام شەرىئىتىمىزدە ئىجرا قىلغان نەرسە بولۇپ قالغان بولسا، ئەگەر ئىجرا قىلغان ھەدنىڭ ئۆزى دۆلەت قىلىدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە قىلدى؟ بۇ يەردە ئۇنى ماختاقلىق. شۇڭا بەزى ئۆلىمالار ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتقان بولسا، بۇنى ئىسلام دىنىمىزدا نېمە ئۈچۈن ئۆلتۈرۈۋاتتىڭ دەپ جازالانمايدۇ. قېنىچۇ بىكار بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ مېنىڭ شۇنىڭدىچۇ ئىبارەت. ئەسلى ئەركەككە نىسبەتەن رەسمىي غۇرۇر، ۋىجدان، مانا مۇشۇنداق نەرسىچۇ بولۇشى كېرەك. ئەگەر بۇ نەرسە ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق نەرسە قالمايدۇ. مانا مۇشۇ نەرسە بولۇپ، تارىختىن بۇيان بىر ئايالنىڭكى سەۋەبىدىن مانا ئاشۇ ئىنقىلاب قىلىپ قوزغىلاڭ، قوزغىلاڭ بولغان، شۇ قىلىش ئارقىلىق دۆلىتى مۇستەقىل بولغان ھەر دۆلەتلەرچۇ بار، مىللەتلەر بار. مانا مۇشۇ بولۇش ئارقىلىق بىر ئايالنى دەپ، مانا ئىككى دۆلەتنىڭكى ئۇرۇشى تەرەپتىن مۇشۇنداق ئۇرۇشۇپ كەتكەن، ئاشۇ نومۇسنى قوغدايمەن، مۇشۇنداق قىپتۇ دەپ ئاققان ئاشۇنداق نېمىلەر بار، دۆلەتلەر بار. مانا مۇشۇنداق دۆلەتلەرنىڭ ئۆزى ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن تارىختىن بۇيان ئەتراپى شۇنداق كۈچلۈك دۈشمەن بولسىمۇ، ئۆزىنىڭكى مۇستەقىللىقىنى ۋە دۆلىتىنى قوغداپ مۇشۇنداقچۇ كەلگەن. بىزچۇ؟ بىز توغرا يوق ئەمەس، بىزنىڭ ئىچىمىزدىن بار. لېكىن ئومۇمىي تەرەپتىن مۇشۇنداقچۇ ھالەتكە كېلىپ قالدۇق ھازىر. يەنە بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە مانا ئۇ مۇھەببەتلىشىش ئەركىنلىكى، نېمە بوپتۇ قىلسا دەۋالتۇرۇپ، ھەتتاكى ئەخلاق ۋە ئىدىيە ئىستىلى تەرەپتىن بۇزۇلۇپ، شۇنىڭ بىلەن خوتۇنىدىن باشقا، ئېرىدىن باشقا بىر-بىرسى ئاشىق مەشۇق تۇتۇشىدىغان مەخپىي بىر ھالەتنىڭ ئۆزى مانا غەربتىن ئىبارەت بولغان بۇ مانا ئەسكى زەھەر، مۇشۇنداق نىجىس بىر ئەخلاقنىڭ ئۆزىنى قوبۇل قىلىپ، مۇشۇ دەرىجىدە پەخىرلىنىپ، ئۇنى قىلمىغان كىشىنى مۇتەئەسسىپ، ئۇ خار، زەبۇن، مۇشۇنداق ھېچ نەرسە بىلمەيدىغان دۆت دەپ مۇشۇنداق ھالەتكە چۈشۈپ كېلىۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق دەرىجە بولۇپ قالدۇق. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر، يەنى ئىنسانلارنىڭكى ئەخلاق تەرەپتىن بۇزۇلۇپ كەتكەنلىكى سەۋەبى شۇ. ئەخلاق بۇزۇلدى دېگەن گەپ مىللەت يوقىدى دېگەن گەپ. چۈنكى بىر مىللەتنىڭكى ئەمدى ئۆرپ-ئادەتتە كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك ئاشۇنداق بولۇپ تۇرسىمۇ، لېكىن ئۇ مىللەتنىڭكى ئۆزىنىڭكى تارىختىن بۇيان كەلگەن بىر ئەخلاقى بار، چۈشەنچە. شۇ نەرسە بولسا، ئاندىن كېيىن مۇستەقىللىق شۇ بولالايدىغان گەپ. قالغان دۆلەتلەرگە قاراپ باقايلى، ئۇنىمۇ شۇنداق بولۇقلۇق يەنە. باب ما جاء في التعريض. مانا بۇ بىر نېمەسىنىڭكى بابىدۇركى، مانا كەلدى. ئۇ نەرسە تەرىز ھەققىدە نېمە قىلدى؟ كەلدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى يۇقىرىقى مۇشۇ جىنايەتنىڭكى ئۆزى، مەسىلەن، زىنا ئۆتكۈزۈپ قالدى، ھاراق ئىچىپ قالدى، ياكى بولمايدۇ، ئوغرىلىق قىلىپ قالدى دەيلى. مۇشۇ جىنايەتنىڭ ئۆزى جەزمەن ئۇ ئادەم ئىقرار قىلىشنىڭ ئۆزىدە ئوپئوچۇق، ئاشكارا، لەۋزىيدە قىلىش كېرەك. بۇنىڭ بىلەن بولىدۇ. شۇنىڭدەك ئۇ ئىشنى كۆردۈم ياكى قىپتۇ دېگەننىڭ ئۆزى ئوپئوچۇق ھۆججەت، پاكىت بىلەن بىلىش كېرەك. ئۇ گۇمان بىلەن مۇنداق بىر يەردە تۇرۇپ كەپتۇ يا ئانداق قىپتۇ دېگەن بىلەن بولمايدۇ. ئەمدى بىر ئادەم بۇ بابنىڭ ئۆزىدە شۇ جىنايەتنىڭ ئۆزىنى، مەسىلەن، بۆھتان چاپلاش ئېغىر گۇناھ. بۇنىڭكى جازاسى نېمە؟ 80 دەررە ئۇرۇش. ئايەتكە ئاساسەن. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭ ئۆزىنى ئاشۇ زىنا قىلدى ياكى نېمە قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى ئوپئوچۇق دېمەي، دارىتمىلاپ دەپتۇ. تەرىز. تەرىز دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە توغرا قىلىش. يەنى بۇ ئەررەزە يۇئەررىزۇ تەرىز دەيدۇ بۇ گەپنىڭكى ئۆزى. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ گەپنىڭكى ئۆزى، ئاشۇ ئادەمنىڭكى ئۆزىدە ما گەپكە مەن تامغا قىلدىم گەپنى كېلىن، قىزىم ئاڭلىسۇن يا كېلىنىم ئاڭلىسۇن، قىزىم قىلدىم گەپنى كېلىنىم ئاڭلىسۇن دېگەندەك مۇشۇنداق نېمە ئۇ دارىتمىلاشتىن ئىبارەت بولغان كىنايە نېمە ئۇ گەپ. بۇ گەپنىڭ ئۆزى مانا تەرىز دېگەن گەپ ما يەردە دېيىلىۋاتقىنى، يەنى بىر لەپزىنى ئىشلىتىدۇ. ئۇ لەپزىنىڭكى ئۇ يەردە ئىككى خىل نېمىسى بار، مەنىسى بار، بىرسى زاھىر، يەنە بىرسى نېمە؟ باتىن. بۇ ئادەم ئەسلى بۇ ئىشنى ئىشلىتىشتە زاھىرنى ئىرادە قىلىدۇ. لېكىن كۆڭلىدە بۇ ئادەم زاھىرنى ئەمەس، يەنى ئاغزىدا، لېكىن كۆڭلىدە باتىننى، يەنى يوشۇرۇن مەنىنى، يەنە بىر مەنىنى نېمە قىلىدۇ؟ ئىرادە شۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۆزى نېمە بولدى ئاندىن كېيىن؟ ئا ئادەمگە نىسبەتەن، ئۇ نېمە بولىدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ئابرۇينى تۆكۈش بولىدۇ. مەسىلەن، مېنىڭكى ئايالىم، مەن مانداقتىم، مانداق، مەسىلەن، ھەدىستە، مەن ئاپئاقتىن قاپقارا تۇغۇلۇپ كەپتۇ دەپ سوتقا بارغان بولسا، نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئادەم ھېلىقى مەندە تۇغۇلمىدى بۇ بالىنىڭ ئۆزى، باشقا ئادەملەر يېتىپ زىنا قىپتۇ، پاھىشە قىپتۇ، شۇنىڭ تۇغۇلۇپ قېپتۇ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق بولسا ئۇنى قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنداق قىلغان بولسا ئۇنىڭ جازا ئىجرا قىلىنامدۇ، قىلىنمامدۇ؟ ئۇنىڭغا، يەنى ئاشتاق قىلغاندىكىن، ھە، قىپتۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭ جازاسىغا ئاساسەن، ئۇنىڭكى ئۆزى لەنەت ئېيتىشامدۇ؟ ياكى بولمايدۇ، ئەگەر قىلالمىغان بولسا، ئۇنى ئاپىرىپ دەررۇ ئۇرىمىزمۇ؟ بۇ قانداق قىلىمىز؟ بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بولۇپ، بۇنىڭكى ئومۇمىيسى بۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنىڭ بىلەن جازا سابىتچۇ بولمايدۇ. جازا سابىت بولماي ئۇنى قانداق قىلىمىز ئۇنى؟ جازا سابىت ئۇنى تەرىز شەكىلدە ئاشتاق قىلىۋاتىمىز. چۈنكى جازانىڭكى ئىجرا سابىت بولۇشى ئۈچۈن جەزمەن ئۇ ئادەم ئوپئوچۇق لەپزىنى ئاش بىلدۈرىدىغان لەپزىنى ئۇقتۇرۇش، دېيىش كېرەك. كىنايە، ئۇ دارىتمىلاش ئۇنىڭ بىلەن سابىت بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر ئاشتاق بولۇپ قالغان بولسا ئەگەر، ئاشتاق بولۇپ قالسىمۇ يەنە ئاشۇ ھېلىقى جىنايەت سابىت بولدى دېگەنلەر بار، ناھايىتى ئاز ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئەرابىي كىرىپ دېدى. يەنى بىر كۈن دەيدۇ، يا رەسۇلۇللا، مېنىڭكى ئايالىم تۇغۇپ قالدى، بۇ ئايالىم قارا بالىنى تۇغۇپ قالدى، دېدى. ئۇ ئادەم ئاپئاقكەن-دە. چۈنكى بالىنىڭكى نېمىسى نەدىن كېلىدۇ؟ ئەر كىشىنىڭ سۈيىدىن كېلىدۇ. ئەر كىشىنىڭكى سۈيىدىكى ۋۇجۇدىدىن چىقىدۇ. ۋۇجۇدىدىن چىققاندىن كېيىن، ئەسلى ۋۇجۇدى چىققاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى قانداق بولسا، بالا شۇنىڭكى ئاشتاق كەلگەندىن كېيىن، ئۇ بالىمۇ شۇنداق بولۇشى كېرەك. قارا بولسا قارا، ئاق بولسا ئاق، يېشىل بولسا يېشىل، مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. بۇ نېمە ئۇ؟ بۇ نېمە ئۇ؟ توغرا. بۇ ئادەمنىڭكى ئۆزى، مېنىڭكى ئايالىم، مېنىڭ بالىنىڭ ئۆزى قارا تۇغۇپ قويۇپتۇ، مەن ئاپئاقتىم دېگەن گەپ نېمە؟ تەرىز. يەنى بۇ زىنا قىپتۇ بۇ. ئاشۇ يەردە قۇل نېگىرلەر بىلەن بىر ئىش قىلىپ، شۇنداق تۇغۇپ قويۇپ، شۇنىڭ تۇغۇلۇپتۇ دېگەن گەپ. دېگەندىكى شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەل لەكە مىن ئىبىلىن. سېنىڭدە تۆگە، سېنىڭ تۆگەڭ بارمۇ؟ دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، ھە، مېنىڭ تۆگەم بار دېگەندىكىن دېدى پەيغەمبەر شۇنىڭ بىلەن، ما ئەلۋانۇھا. تۆگىنىڭكى رەڭگىلىرى قانداق؟ دېگەندىكىن دېدى، ئۇ ئادەمنىڭ ئۆزى ھۇمۇر دېدى. قىزىل دەپتۇ. قىزىل تۆگىلەر دېگەندىكىن، قالا ئەلەيھا مىن ئەۋرەق دەپتۇ. شۇ تۆگىلەرگە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا ئۇ تۆگىلەر قىزىلكەن. قىزىل بولغاندىكىن ھەممىسى ئەمدى قىزىلكەن-دە، ئەمدى ئاق نېمە ئەمەس. شۇ تۆگىنى، شۇ تۆگەڭدە مەن ئەۋرەق رەڭدىن بارمۇ؟ يەنى كۈل رەڭچۇ بارمۇ؟ يەنى ئەۋرەق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە مۇشۇ قارا بىلەن ھېلىقى ئاق ئارىلىشىپ سەل ئاشۇ كۈل رەڭگە مايىل بولۇپ قالغان ئەۋرەقچۇ دەيدۇ. مانا شۇ قىزىل تۆگەننىڭ ئىچىدىن مۇشۇنداق ئەۋرەق كۈل رەڭدىن ئىبارەت بولغان جىق تۆگىنىڭ ئاشتاق يا، مانا مۇشتاق تۇغۇلۇپ قالغىنى بارمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ۋاي بار، ئاشتاق تۇغۇلۇپ قالغىنى بار تۆگەمنىڭ ئىچىدىما؟ ھەممىسى قىزىل بولغان بىلەن ھەممە تۇغۇلغان قىزىل بولماي، بەزىلىرى مۇشۇنداق كۈل رەڭ، يەنە بىر رەڭ مۇشۇنداق تۇغۇلۇپ قالىدۇ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. فەئەننا كانە زالىك. پەيغەمبەر شۇنداق دەپ سوراپ يەنە. فەئەننا كانە زالىك. ئۇنداق بولسا قانداق بولدى بۇ ئىش؟ سېنىڭكى تۆگەڭ قىزىلكەن، ئەمما تۆگەڭنىڭ ھەممىسى تۇغۇلغىلى قىزىل بولماي، ئۇ ئاق ياكى كۈل رەڭ تۇغۇلۇپ قېپتۇ. قانداق بولدى بۇ ئىش ئۇنداق بولسا؟ ئۇنداق بولسا باشقا ئادەمنىڭ تۆگىسى مۇشۇنداق بولدىمۇ دېسە، ئۇ ئادەم دەپتىكى، ئۇراھۇ ئىرقۇن نەزەئەھۇ دەپتۇ. مانا مەن كۆرۈمەن، ئۇ قارا تۇغۇلۇپ قالغان، يەنى باشقا رەڭدە تۇغۇلۇپ قالغان ئاش تۆگىنىڭ ئۆزىنى بىر ئىرق، تومۇردىن كەلگەن ئاش، نېمە ئۇ؟ نېمە دەيمىز؟ گېن. ئاشۇ تومۇردىن بولغان بىر گەنكى، يەنى ۋىراسەت. ئاشۇ بولغانكى، بۇ ۋىراسەتنىڭ ئۆزى ئاشۇ ھېلىقى قىزىل تۆگىنىڭ ئۆزىدە ئاشۇ قېنىدا ئۇچى بىر يەردە، دادىسى بىر يەردە بىر نېمە باركەن، ئاقلىق باركەن. شۇ سۇ ئاش بۇنى بولماي، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۆرۈپ، بۇنىڭدا بەدەندە مۇشۇنداق كەلگەندىكىن شۇ تارتىپ ئەكىپتۇ، شۇنىڭ تۇغۇلۇپ كەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەلەئەللە ئىبنەكە ھازا نەزەئەھۇ ئىرقۇن دەپتۇ. مانا، مۇمكىن سېنىڭكى ئوغلۇڭكى مۇشۇ ئىدى، ئۇنى ئىرق تارتقان بولۇشى مۇمكىن. يەنى ئاشۇ نېمە، ۋىراسەتتىن ئىبارەت بولغان، سەن ئاپئاق بولساڭمۇ، سېنىڭكى ئۆزۈڭ سېنىڭ ئاتاڭنىڭكى سۈيىدىن كەلدى. ئاتاڭنىڭكى ئاتىسىچۇ يەنە ئاتاڭنىڭكى بوۋىسىنىڭ سۈيىدىن كەلدى. سۈيىدىن كەلگەندىن كېيىن، يۇقىرىقى بىر قانچە ئەجدادنىڭ ئىچىدىن مەلۇم دەرىجىدە قارا مۇشۇنداق بىر ئادەم بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇشۇنداق يوشۇرۇپ، مۇشۇنداق كېلىش ئارقىلىق سېنىڭ بالاڭغا بۇ كەلگەن بولۇشى مۇمكىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ سەن نېمە دەۋاتىسەن، خوتۇنۇڭنى ئاپىرىپ قارا تۇغدى دەپ بۆھتان چاپلاپ، بۇ چاغنىڭ ئۆزىدە، زىنا قىلدى دەۋاتىسەن، ماڭا جانا تارتىمىز دېمەپتۇ. چۈنكى ئۇ نېمە؟ تەرىز. تەرىز بولغاندىكىن بۇ ئۇنىڭكى زىنا قىلدى دېگەنلىكىنى ئۆزى رەسمىي ئىسپاتلاشتا ئوچۇق ئاشكارا دېيىش كېرەك. ما ئادەم، مېنىڭ ئايالىم ئۆزى ما ئادەم بىلەن مېنى زىنا قىلدى، مەن كۆردۈم، مۇشۇنداق بولۇپ كەتتى دېيىش كېرەك. ئاندىن كېيىن تۆت دانە گۇۋاھچىڭ بارمۇ دەيدىغان گەپ. ئۇ بولمىغان بولسا، ئاپىرىپ ئەمسە يوقكەن، ماڭ ساڭا دۈمبەڭ دەر ئۇرىمىز دەيدىغان گەپ. دەر ئۇرىمىز دەپ ئولتۇرۇپ، ئاندىن ئىككىسىنى ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئەر بىلەن ئايال ئىككىسى داۋالىشىدۇ. داۋالاشقان ئاندىن كېيىن لىئان سەۋەبى بىلەن ئىككىسىنى نېمە قىلىۋاتقان گەپ، ئۇ چاغدا ئاجراشتۇرۇۋاتقان گەپ. ئاجراشتۇرۇۋېتىپ، بالا ئۇنىڭكى ئۆزى لىئان ئېيتقاندىن كېيىن، ئا كىشىنىڭكى بالىسى بولمايدۇ. ئۇ بالا ئاتىسىز بولۇپ، ئانىسىغىچۇ نىسبەت بېرىلىدۇ. پالان خېنىمنىڭ بالىسى دەپ. باب كم التعزير والأدب. بۇ بىر بابتۇر. قانچىدۇر تەزىر ۋە ئەدەب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە بىر ئادەم جىنايەت ئۆتكۈزۈپ قويغان بولسا، مەسىلەن، باشتا ھاراق دېدى، ئۇنىڭدىن كېيىن ھاراق ئىچتى، ئۇنىڭدىن كېيىن زىنا دېدى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق زىنا قىلغان بولسا ھەد ئۇرۇش دېدى، دېگەندىن كېيىن ئاندىن كېيىن بۆھتان چاپلاش دېگەندەك مۇشۇنداق جىنايەتنى قىلدى. قىلغاندىن كېيىن بۇ قۇرئانى كەرىمدە بار، ئاللا تائالا تەرەپتىن بەكىتىلگەن بۇ جازانىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇقۇبەتۇن مۇقەددەرە مىن ھۇقۇقىللا. يەنى ئاللا تائالانىڭكى تەرىپىدىن، ئاللانىڭ ھەققى بولۇپ، ئاللا تەرىپىدىن مۇئەييەن قىلىپ بەكىتىلگەن نېمە ئۇ؟ ھۇدۇدتۇر. نېمە ئۇ؟ جازا بولدى. بۇنى شۇ پۇتتىن نېمە قىلىمىز؟ ئىجرا قىلىمىز. ئەمما باشقا بىر جىنايەتلەر باركەن. شۇ جىنايەتلەرنىڭ ئۆزىدە ئۇ قۇرئان ھەدىستە ئېنىقچۇ يوق. يوق بولغان بولسا، ئۇنىڭدا يوقكەن دەپ ئىسلام ھاكىمىيەت ئۇنىڭغا، مەسىلەن، قانداق قىپتۇ؟ ھارام، مەسىلەن، توڭگۇز گۆشى يەپتۇ، كۈندۈزى رامىزاندا مۇشۇنداق بىر نەرسە قىپتۇ، ياكى بولمايدۇ، لۇتى ئىشنى قىپتۇ، مەسىلەن. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئاندىن باشقا ھارام بولغان ئىشلارنىڭ ئۆزى، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئىسلام دىنىمىز بۇنىڭغا جازا يوق دەپ قالامدۇ؟ يا قانداق قىلىدۇ دېسە، بۇنىڭغا بولغان ئىسلام دىنىمىزدىن بولغان يەنە بىر نېمە بار؟ ئۇ نېمە؟ تەزىر. ئۇ نېمە؟ ئەدەپ ئۆگىتىش كېرەكچۇ. ئۇنىڭ جازاسى بار. ئۇ جازاسى نېمە؟ تەزىر. تەزىر دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى بۇ نېمە؟ مەن دېگەن مەنىدە. يەنى مەنئى دېگەن گەپ، توستى دېگەن گەپ، ئەززەرەھۇ ھەم كۈچلەندۈردى، ھەم ئۇنى نېمە قىلدى؟ توستى دېگەن گەپ بۇ ئىككىنچى بىر نەرسە كېلىشتى. ئۇنداق بولغاندىكىن ئۇ قۇرئاندا دېيىلگەن، ھەدىستە دېيىلگەن شۇ جازادىن باشقا تۆۋەن جازا بولغان نەرسىنى قىلىش ئارقىلىق ئىسلامىي دۆلەت ئاشۇ نېمە قىلدى بۇنى؟ ئىسلامىي دۆلەتتىكى ھوقۇق، قانۇن چىقىرىدىغان ئورگانلىرى ئۇنى قاراپ قانۇن چىقىرىدۇ، يا ئەھلى ھىل ياكى ئۆلىمالىرىمىز مانا مۇنداق قىلىمىز دەپ پادىشاھنىڭ ئۆزى ئەمەلىي ئەھۋالغا قاراپ، ئۇ چاغدا بۇنىڭغا قانداق جازانى يۈرگۈزىدىغانلىقىنى ئۇنىچۇ بەكىتىدۇ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەزىر. ئەدەپلەپ قويۇپتۇ دۆلىتىمىز دەپ مۇشتاقچۇ قىلىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەزىر دەيمىز. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب بولۇپ، بۇ تەزىرنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇرۇش. دەر ئۇرۇش. دەر ئۇرۇش بولغاندىن كېيىن بۇنى قانچە قاتا ئۇرىمىز؟ مەسىلەن، ئاشتا خاتا ئىشنى، ھارام ئىشنى قىلىپ قويۇپتۇ. ئاشتا ئاياللارغا كوچا-كويلىدا ئاشتا گەپ قىلىپ، مۇنداق قىلىپ، سۈرۈپ، ئاشۇنداق قىلىپ، بىر يېرىنى تۇتۇپ ئايرىش، مۇشۇنداق قىلىپتۇ، خاتا. ئەمما بۇنىڭغا، بۇ چوڭ زىنا بولمىسا، ئۇنىڭغا جىنايەت يوق. نېمە، جازا يوق. شۇنىڭدەك، مەن ئوغرىلارنىڭكى، مەسىلەن، بالىنى كىچىككىنە بىر نەرسە ئوغرىلاپ قويۇپتۇ، بالا ئاسكىل قىپتۇ، مۇشۇنداق قىپتۇ، ياكى ھارام نەرسە، ياكى ئەر ئايال، نېمە، ئەر بىلەن ئەر تېگىپتۇ، دېگەندەك، مانا مۇشۇنداق ئۆزىنىڭكى ئايالىغا خاتا ئىشلارنى قىپتۇ. مانا خاتا ئىشنى ئايالى بولسىمۇ، شۇ توغرا ئاللا تائالا نېمە دېگەن؟ پەتۇ، يەنى ئاللا بۇيرۇغان يەردە كېلىڭلار دەپ، ئاشۇنداق جىنسىي مۇناسىۋەتنى ئاشۇنداق جايدا قىلىڭلار دېسىمۇ ئۇنىماي، مانا ئۇ نېمە قىپتۇ؟ دۇبۇردا كېپتۇ. مەسىلەن، ھازىرقى دەۋردە. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭغا قانداق جازا بېرىمىز؟ بۇ شەك، بۇ شۈبھە. ئۇنى ئاپىرىپ ئۆزى خوتۇنى، ۋاقتى بولغاندىكىن قىلسا مەيلى دەپ ئاپىرىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا يوق دەپ قاراپ تۇرمايمىز. ئاپىرىپ نېمە قىلىپ تۇتۇپ ئەكىپ جازالاپ، مانا قىلىمىز. ئۇنىڭدىن باشقا خىيانەت، جاسۇسلۇق، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بۆلۈش، ئىتتىپاقسىزلىق قىلىپتۇ. مۇشۇنداق ئىسلامىي ھاكىمىيەتنى ئۆزى ئۆرۈۋېتىشقا مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، دۈشمەن بىلەن تىل بىرىكتۈرۈپتۇ. مۇشۇ ھەرىكەت قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، بۇنىڭدا ئىسلام دىنىمىز جازا يوق دېمەي، ئۇنىڭكى ئورنىدا شۇ دۆلەت، ئىسلامىي دۆلەتنىڭكى شۇ ئەمەلىي ئەھۋالغا قاراپ، ئۇنى قانداق جازالارنى ئۆزىچە بەكىتىدۇ. بۇنى شۇ يەرگە تاپشۇرۇپ قويغان، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەزىر شۇ دەيمىز ئەمدى. بۇنىڭ ئۈستىدە، ھەم تەزىرنىڭكى ئۆزى ھەم شۇ ۋاقىت ئۆزىدە دەر ئۇرۇش بولدى، بۇ قانچىلىك؟ 10 ئۇرىمىزمۇ، 20مۇ، 30مۇ، 40مۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ باركەن. بەزىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن 10. 10دىن يۇقىرى بولمايدۇ دەيدىكەن. بەزىلەر 20، بەزىلەر 30، بەزىلەر 40، بەزىلەر 80 كىشىلىك دەيدىكەن. ئەمدى 40 دەپ قارىغانلارنىڭ ئۆزى، ھاراق ئىچكەن ۋاقتىدا بۇنىڭكى جازاسى 40 دەر ئۇرۇلىدۇ. 40 دەر ئۇرۇلغاندىن كېيىن 40قىچە بولمايدۇ. ئەگەر 40قىچە بولۇپ قالمىسا، ئانى ئوخشاپ قالىدۇ، بۇ بولمايدۇ. 39 ئۇرىمىز. 80نى ئۇرىمىز دەپ بەكەتكەنلەر بولسا، ئىمام ئەزەمدەك، ئۇ چاغدا 79غىچىلىك ئۇرساق بولىدۇ، ئەمەلىي ئەھۋالغا قاراپ. ھەممىسى ئوخشاش بولمايدۇ. بەزىلەرگە 50نى، بەزىلەرگە 15نى، بەزىلەرگە 5نى ئۇرۇپ قويىدىغان گەپ. مانا ئاشۇ قىلىۋاتقان ئاشۇ جىنايەتكە قاراپ، بۇ 79دىن ئېشىپ كەتسە بولمايدۇ. ئۇنىڭدىن ئېشىپ كەتكەندىكى ئۆزىنىڭكى نېمە ئۇ؟ ئۇ تەزىر بولماستىن بۇ ھەد بولىدۇ. ھەد بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇ 80 ئۇرۇشقىچە بولمايدۇ، ئۇششۇق دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى تۈرمىدە سولاش. قانچىلىك سولاش يا ئىقتىسادىي تەرەپ، ماددىي تەرەپنى جازالاش دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتتىكى ئىسلامىي ھاكىمىيەتنىڭ، مانا، ئاشۇ قانۇن چىقارغان ئورگان، يەنى ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان، ئىسلامنى بىلىدىغان، چۈشىنىدىغان، ئەھلى ھىل ۋە ئىقىدتىن ئىبارەت بولغان شۇ قانۇن ئورگانى بولسا مەشۋەرەت، مانا شورا ئەزالىرىنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇنى بەكىتىدۇ. شۇنى تاپشۇرۇق قويۇلدى. ئەبى بۇردە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ بۇردە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، جىلىت قىپ دەر ئۇرۇلمايتتى، 10 دەردىن ئۈستىچە ئۇرۇلۇشقا بولمايدۇ. 10 دەردىن يۇقىرى ئۇرۇشقىچە بولمايدۇ. ئەگەر ئاشۇ خاتا ئىش قىلىپ مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا دەر ئۇرۇپ قالاتتى. ئۇنىڭ بۇنى قىلىش بولمايدۇ. پەقەت ئاللانىڭ ھۇدۇدلىرى بىلەن بولغان بىر ھۇدۇد بولۇپ قالغان بولسا، يەنى ئاللا تائالا مۇشۇ قىلغان بىر، بەكەتكەن بىر جازا بولغان بولسا قۇرئانى كەرىمدە، مانا ئاشۇنىڭغا قارىتا بىر جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن قانچە ئاشۇ بۆھتان چاپلىسا 80. ئەگەر توي قىلماي تۇرۇپ قىلىپ قالغان بولسا 100 دېگەندەك ئانىڭدا بولىدۇ. ئۇنىڭدىن باشقىسى بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچىمۇ ھەد دېگەن گەپنى، تەزىر دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنى ھەد دېمەيمىز. تەزىر دېگەن گەپنىڭ ئۆزى 10دىن يۇقىرى ئۈستى ئۇرۇش بولمايدۇ، دەيدۇ ئەمدى. دېدى بۇ مۇسلىم ئەبى مەريەم. ھېلىس بايان قىلغان ئابدۇراھمان ئىبن جابىر، مېنى بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاڭلىغان كىشىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان ساھابە. يوق ئوقۇبەت، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يوق جازالاش، 10 ئۇرۇشتىن يۇقىرى جازالاشچى يوق. پەقەت ئاللانىڭكى ھەدلىرىدىن بولغان بىر ھەدنى قىلىپ قويغان بولسا، يەنى جازالاش تېگىشلىك، ئۇ چاغدا ھاراق ئىچىپتۇ، يا، مانا ھاراق ئىچىپتۇ دەيلى، ياكى بولمايدۇ، ئايتا زىنا قىپتۇ، ياكى بۆھتان چاپلاپتۇ. ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، ئاندىن كېيىن ئۇندىن يۇقىرى ئۇرساق، ئۇ چاغدا 40 ياكى 80، ياكى بولمايدۇ 100، ئۇ چاغدا بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى بۇنىڭدا دېدى، دەيدۇ ئەمدى. يەنە دېدى بۇ ئەمىر. شۇنداق دەپ خەۋەر بەردىكى، جەزمەن بۇكەير، ھېدىس بايان قىلىپ بۇكەير شۇ ئەمىرگە دېدى. بۇ بۇكەير. شۇ ئارىدىكى مەن ئولتۇرغۇچى ئىدىم، سۇلايمان ئىبنى يەسار دېگەن ئادەمنىڭ قېشىدا شۇنداقلا كېلىپ قالدى ئابدۇراھمان ئىبنى جابىر دېگەن ئادەم. ئادەم كېلىپ بۇ ئادەمنىڭ ئۆزى سۇلايمان ئىبنى يەسارغا ھېدىس بايان قىلىپ بېرىپتۇ. ھېلىسى بايان قىلىپ، ئاندىن كېيىن ئالدىنى قىلدى بۇ ئابدۇراھمان، بىزگە ھاجىتىمىز يوق. ئاندىن كېيىن ئالدىنى قىلدى بىزگە سۇلايمان ئىبنى ياسار. سۇلايمان بۇ ئادەم دېدى. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇراھمان ئىبن جابىر، شۇنىڭغا جەزمەن بۇنىڭكى ئاتىسى. ھەدىس بايان قىلىپ بەرگەن ئىدى، بۇ ئاتىسى شۇ ئابدۇراھمان بولغان. مېنىڭ نېمىگە؟ جابىر رەزىياللاھۇ ئانھۇ ئوغلى ئىكەن. شۇنى ھەدىس بايان قىلىپ بەرگەن. شۇنداق دەپكەن، جەزمەن بۇ ئاتىسى ئاڭلىدى ئەبۇ بۇردە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەبۇ بۇردە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، سىلەر مانا دەر ئۇرماڭلار 10دىن يۇقىرى تەزىر شەكلىدە بۇنداقچە ئۇرماڭلار. پەقەت ئاللانىڭكى ھۇدۇدلىرى بولغان بىر ھۇدۇد ھەد بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىڭلار، ئۇنى ئۇرساڭچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېدى، دېدى. يەنە جەزمەن ئەبۇ مۇسلىم شۇنداق دەيدۇ. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. توستى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزى ۋىسالدىن توستى. ۋىسال دېگەن نېمە؟ ئۇلاش. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى نەپلى روزا تۇتماقتا بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى ئارقىمۇ ئارقا. ئارقىمۇ ئارقا كۈن تاشلاپ قويماي، مۇشۇنداق روزا تۇتۇشنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى توستى. بۇ كىتاب ساۋدا ئۆتۈپ كەتتى. ئەمدى ئەسلى روزا نەپلىنىڭ ئۆزى قانداق تۇتسا بولىدۇ؟ لېكىن ما ئادەمنىڭ ئۆزى بىر روھ بولمىغاندىن كېيىن، ما ماددىي دۇنيادا ياشاۋاتقاندىن كېيىن، بۇ ئېتىبارلا بۇنى رىئايە قىلىش كېرەك. ئەگەر ئۇ ئادەم ئۆزى بىكار تۇرماي، ئاشۇ رامىزاندىن باشقا، ئاشۇ كەچ-كېچە، ئاشۇ ئارقىمۇ ئارقا روزا تۇتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەدەننىڭ ئۆزى ئاجىزلايدۇ. ئاجىزلىغاندىن كېيىن بۇ ئادەم ھۇرۇنلىشىدۇ، ئىش قىلغۇسى كەلمەيدۇ، ياتقۇسى كېلىدۇ. ياتقۇسى كەلگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى، مانا ئاشۇ جېنىنى، مانا ئاشۇ نېمە قىلىش كېرەك؟ ئۆزىنىڭ قورسىقىنى، ئۆزىنىڭكى ھاياتىنى ئۆزى ئىشلەپ ھالال كەسىپتىن. شۇنىڭدەك ئائىلىسى بولۇپ قالغان بولسا، بۇنى ئاش بېقىش پەرز. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋىسالدىن ئىبارەت بولغان روزا نېمە قىلدى؟ ئۇ توستى. ئارقىمۇ ئارقا تۇتماي، مانا ئىككى كۈندە بىر ياكى بولمايدۇ، بىر كۈن تۇتۇپ، يەنە بىر كۈن مۇشۇنداق قىلىڭ، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ روزىسى دېگەندەك. بۇنى توستى. دېگەندىن كېيىن شۇ ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇسۇلمانلاردىن بولغان بىر نەچچە كىشىلەر دېدىكى، سەن يا رەسۇلۇللا، سىلە ۋەسلى قىلدىغۇ. سىلە ئارقىمۇ ئارقا مۇشۇنداق روزا تۇتۇلغۇ دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەييۇكۇم مىسلى، سىلىنىڭكى قايسىڭلار ماڭا ئوخشايسىلەر؟ سىلىنىڭ قايسىڭلار ماڭا ئوخشايسىلەر؟ مەن پەيغەمبەر. سىلە نېمە؟ پەيغەمبەرچۇ ئەمەس. ئىككىمىز ئوتتۇرىمىز شۇ. ئۇنداق بولغاندىكىن، جەزمەن مەن ياتىمەن. مانا ھالىتىكى شۇ ۋاقىت ئۆزىدە ماڭا مېنىڭ رەببىم نېمە قىلىدۇ؟ يېمەك بېرىدۇ. ۋە مېنى شۇ سۇغۇرىدۇ ئۇسساپ كەتسەم. مەنىۋى تەرەپتىن. يەنى، ئاللا ماڭا يېمەك بېرىدىكەن، ئەمەلىيەت شۇنداق بەرگەن بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، يېمەك بېرىدۇ دېگەن گەپ يېمەكنىڭكى قۇۋۋىتىنى. شۇنىڭدەك ئۇسسىماسلىقنىڭ قۇۋۋىتىدىن ئىبارەت بولغان بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ماڭا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بېرىدۇ، مېنىڭ قورسىقىم ئاچمايدۇ. مەن ئۇسسىمايمەن. مۇنداق قىلىدۇ، مەن مەسىلەن، قورسىقىم ئېچىپ مۇنداق نېمە قىلىپ كەتسە، كۈندۈزى دەيدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتاكى ئۇ ئۇنىمىدى، شۇكى ئۇلار يانغاي ۋىسالدىن، ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن نېمە قىلدى؟ بىر كۈن ئۇلىدى. ئاندىن كېيىن بىر كۈن، ئاندىن كېيىن ئىككىنچى، ئۈچىنچى كۈن كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىلال ئاينى شۇ كۆرۈپ قالدى. ھىلال ئاينى كۆرۈپ، رامىزان ئېيىنى شۇ كۆردى. كۆرگەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەۋ تەئەخخەرە لەزىدتۇكۇم. ئەگەر بۇ رامىزان ئېيىنىڭكى ھىلال ئايىنىڭ ئۆزى مېنى كېچىكىپ، يەنى بىر قانچە ھەپتە يا بىر قانچە كۈن كېچىكىپ قالغان بولسا، مەن زىيادىچۇ قىلاتتىم. دېدى. نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، كەل مۇنەككەلى بىھىم ھىنە ئەبەۋ. مەن ئۇلار ئۇنىمىغان ۋاقتىمىزدا جازالاش ئادەملەرگە ئوخشاش پەيغەمبەر ئەلەيھىسسالام جازالايمەن دېگەندەك نەكىل، تەنكىل دېگەن نېمە قىلدى؟ ئازابلىدى. جازالىدى دېگەن گەپ. جازالىغاندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئەگەر ما ئاينىڭ ئۆزى كېچىكىپ قالغان بولسا، ئۇ چاغدا بىر ئىككى ھەپتە، تۆت بەش كۈن يا 10 نەچچە كۈن يا بىر ئاي، مەن ئارقىمۇ ئارقىدا شۇنداق قىلىش ئارقىلىق سېنى جازالاپ، ئاندىن كېيىن رەسمىي، ئاندىن كېيىن ئارقا-ئارقا مۇشۇ ۋىسال روزىسى قانداق بولىدىكەن، ئاندىن چىدىيالامدىكەنسىز، قانداق قىلىدىكەنسىز، مەن بۇنى شۇ بىلدۈردۈم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېيىشنىڭ ئۆزى، يەنى دېمەك، تەزىرنىڭ ئۆزى ئىللاكى نېمە ئەمەسكەن؟ ئاشۇ نېمە بىلەن؟ مانا ئاشۇ ھېلىقى قامچا بىلەن ئۇرۇشچۇ ئەمەسكەن. دەربە بىلەن ئۇرۇش ئەمەسكەن. ئۇنىڭكى تەزىرنىڭكى شەكلى ھەر خىل بولىدۇ يەنى. مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئەسلىدە ۋىسالنىڭ ئۆزى توغرا ئەمەس. ئەگەر ئاشتاق قىلىپ قالسا پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقاندىن كېيىن توسقان نەرسە قىلىشنىڭ ئۆزى جىنايەت. ئۇنى نېمە قىلىسەن ماڭا دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى يەنە بىر شەكىلدە نېمە قىلماقچى بولغان؟ ئۇنى تەنقىدلىمەكچى بولغان. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۇلار بىرتى ئۇرۇلتى ئۇلارنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا قاچانكى مېنى سېتىۋالسا، ئۇلار بىر نېمىنى، بىر تەخمىنىي بىر يېمەكنى نېمە قىلىپتۇ، سېتىۋەپتۇ. شۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مۇشۇ تەخمىنىي بىر يېمەكنى سېتىۋاتقان ۋاقتىدا ئۇلارنى ئۇرۇلتى نېمىشقا؟ تەخمىنىي جىزاپ دېگەن گەپ تەخمىن. يەنى بىر ئادەمنىسى بىر نېمىنى سېتىۋەپتۇ، بىر نەرسە سېتىۋەپتۇ، تەخمىن. يەنى قانچە پۇل ماڭسا، بوپتۇ، مەن ئالدىم، دەپ مۇشۇنداق بىر ئىش قىپتۇ. قىلغاندىن كېيىن بۇلارنى ئۇرۇلتى پەيغەمبەر زامانىدا نېمىشقا؟ شۇنىڭ جەھىتىدىكى ساتتى ئۇلار ئۇنى ئۆزىنىڭ ماكانىدا. ھە، بوپتۇ دەپ كۆرمەي ياكى نېمە قىلماي، ياكى ئۇ يەردە يۆتكەپ قىلماي، ھە، بوپتۇ، مەن بۇنى ئالدىم دەپ قويۇپ ئاپىرىپلا ئۇنى يۆتكەپ ئەكەلمەي، مەبىئ بولغان نەرسە-كېرەكنى ئۆزى يا بۇ يەرگە يۆتكەپ ئۆزى مۈلۈك قىلماستىن ئاشۇ ئاپىرىپ يەنە بىر ئادەمگە سېتىۋاتىدۇ دەيدۇ. بۇنداق سېتىۋېتىشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ مانا بەيئىنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس. جەزمەن ئالغۇچى، ساتقۇچى ۋە پۇل بولۇشتىن باشقا، مانا سېتىلغان مال بولۇشى كېرەك. سېتىلغان مالنىڭ ئۆزى ئالغان ئادەم ئۆزى، ئۇ مالنىڭ ئۆزى رەسمىي ئالغان ئادەمنىڭكى مۈلكى ئۆتۈشى كېرەك. ئۆتۈشنىڭكى ئۆزى ساتقان ئادەمنىڭكى جايىدا تۇرۇپ ئەمەس، ئۇ ئازراق بولسىمۇ يۆتكىلىپ، ئاندىن كېيىن بۇ يەرگە ئۆزىنىڭ مۇنداق يۆتكەپ قويۇش كېرەك. يا ئۆزىنىڭ مۈلكى رەسمىي ئۆتۈشى كېرەك. ئاندىن كېيىن بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ مانا سېتىلغان بولىدۇ. نېمە بولىدۇ؟ ساتىدىغان بولىدۇ. ئۇ بەي ئادەم ئۆتۈپ كەتتى بولمىسا، جايىدا تۇرسا خەق نېمە دەيدۇ؟ ئادەمنىڭ مېلى بۇرۇن دەيدىغان گەپ. ئۇ بولمايدۇ. بۇ خاتا. ھەتتاكى مانا قايتۇردىلار ئۇلار شۇ سېتىلغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئۆيلىرىگە نېمە قىلدى؟ قايتۇردى. تۇرۇۋاتقان ئۆيلىرىگە قايتۇرغان قەدەر نېمە ئۈچۈن بۇ خاتا ئىشنى قىلدىڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىمۇ مانا تىجارەتچىلەرنىڭ ئۆزىنى نېمە ئۈچۈن بۇ يۆتكەپ ئەكىپ نېمە قىلمايسەن دەپ ئۇرۇپ ئۇنى سانىدىمىدى. سانىدىمەي قانچىلىك ئۇرغان بولسا ئاشتاق، ئاشۇ ئۇرىدىغان نېمە بار، كىشىلەر بارتى، شۇ دۆلەت تەرەپتىن بەكىتىلگەن شۇ ئادەم ئۇرتتى. يەنى بۇلار مۇشۇ جىنايەت قىلىپ قالغان. جىنايەت قىلىپ قالغاندىن كېيىن دېمەك، ئىسلام دىنىمىزدا قۇرئانى كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېنىق قىلىپ بەكەتمىگەن ئاشۇ ھەددىن سىرت بىر نەرسە ئاشۇنداق جىنايەت قىلىپ قالغان بولسا، ئۇنى تەزىر قىلىش ۋە ئەدەپ-ئەخلاق يۈزىسىدىن ئۇنى جازالاش نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. بۇنىڭكى شەكلى ھەر خىل بولىدىكەن. بىرسى ئۇرۇش، يەنە بىرسى ئەنە باشقا نېمە قىلىش ئارقىلىق بۇنى جازالاش. كەل مۇنەككىل ئەلەيھىم دېگەندەكچۇ بولدى ئەمدى. يەنى دېمەك، ئىسلام ھاكىمىيىتى مۇشۇنداق قىلىدۇ. ئىسلام ھاكىمىيىتى. ئۇنى ئوغرىلىق قىلدى دەيلى، يا، مەسىلەن، ئوغرىلىق قىلسا شۇنداق. مانا مۇشۇنداق خەقنىڭكى تېنىۋالدى، مەسىلەن، ئارىيەت ئالغان ئادەم ئۆزى، ئۇ ئارىيەتنىڭكى ئۆزىنى ئۆتنە بەرگەن نەرسە ئۇنى بەرمىدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ باي تۇرۇپ، ئۇنىڭكى ھەققىنىڭكى ئۆزىنى كەينىگە كېچىرىپ، ئۇنى بەرگىلىچۇ ئۇنمىدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق يالغان ياۋىداق قىلىش ئارقىلىق خەقنى قويدى، ئالدىدى، گۆللىدى. مانا مۇشۇ بىر جىنايەت. بۇنىڭغا ئىسلام دىنىمىز ھازىرقىدەك مانا مۇشۇنداق قىپتۇ دەپ قاراپ تۇرمايدۇ. بۇنى ئاپىرىپ ئاشتاق قىلغان بولسا، بولۇپمۇ مۇشۇ ئالدىغان ۋە قويغان، قىزىل كۆزلۈك قىلغان دېگەندەك ئادەملەر بولۇپ قالغان بولسا، ئۇنىڭدىن باشقا ھازىرقىدەك ئاياللارنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە قىلىپ ياكى مۇشۇنداق يۈرۈپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭغا قارىتا قانداق قىلغان گەپ، مەسىلەن، ھارىقى ئىچىپتۇ، يەنى، يا مۇشۇنداق، نېمە، شۇ توڭگۇزنىڭ گۆشىنى يەپتۇ، ياكى ئاياللارنىڭ كىيىم-كېچەكنى ئوبدان نېمە قىلماپتۇ، مۇشۇنداق ئۆي تۇرۇپ تۇرماپتۇ، بېكار ھارام يېرىنى ئاشكارا قىپتۇ دېگەندەك ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنىڭدىن باشقا ئەنە سىياق دەيدۇ. سىياق دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئايالنىڭ ئۆزىگە ئاشتاق ئارقا تەرەپتىن جىنسىي مۇناسىۋەت ئاشتاق قىپتۇ، ياكى لۇتى ئىش قىپتۇ، ياكى بولمايدۇ، ئوخشىمىغان بىر شەكىلنىڭ ئۆزى يېڭىدىن يېڭى جىنايەت پەيدا بوپتۇ. بۇ جىنايەتنىڭكى ئەينى ئەگەر قۇرئان ھەدىسى بولغان بولسا يا ئىللىتىنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىللىتى مايا تېپىلدى دەپ قىياس جەھەتتىن ئۇنى شۇنداق جازالايمىز. لېكىن ئۇ بولمىغاندىن كېيىن ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ ئۇنى؟ ئىسلامدا يوق، بىزنىڭ قانۇنىمىزدا قانداق قىلسا مەيلى دېمەيمىز. ئۇنىڭغا قارىتا يەنە بىر جازالاش شەكلى باركى، ئۇ تەزىر ۋە نېمە ئۇ ئەدەپ ئۆگىتىش جەھەتتە ھەر خىل مانا ئاشۇ دۆلەتنىڭ ئۆزى شۇ ئەھۋالغا قاراپ ئۇنى سولامدۇ، جازا قويامدۇ، كېسەمدۇ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق جازالاش ئۈچۈن نېمە قىلىدۇ ئۇ؟ بولىدۇ دەيدۇ ئەمدى. باب من أظهر الفاحشة واللتق والتهمة بغير بينة. مانا بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، ئاشكارا قىپتۇ ئۇ ئادەم، زىنانى ئاشكارا قىپتۇ. پاھىشىنى. پاھىش گەپنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ ئاشكارا قىلىپ، ھەي زانى، ھەي پاھىش، پاھىشۋاز. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا دەيدۇ، يەنى جالاپ. بۇ نېمە؟ ئۇيغۇر تىلىدا بىزنىڭ زىنا دېگەن گەپ. مۇشۇنداق قىپتۇ. ۋە شۇنىڭدەك لەتخ. لەتخ دېگەن گەپ قان قىلدى دېگەن گەپ ئۇرۇپ. يەنى بۇ ئادەمنىڭ ئابرۇيىنى تۆكىدىغان مۇشۇنداق بىر سۆز، باشقا بىر سۆزنى قىلىش ئارقىلىق، ۋاي ئوغرى، يا يانچۇقچى، يا بالان، ۋاي شاۋچى دەيدۇ مەسىلەن. مانا مۇشۇنداق دېگەن بولسا ۋە تۆھمەتنى نېمە قىلغان بولسا، ئاشكارا قىلغان بولسا، بۇ جىنايەتنىڭ ئۆزىنى ئاشكارا قىلىشتا ھۆججەتسىز ئاشكارا قىپتۇ. ئۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق، ھۆججىتى يوق، پاكىتى يوق. ئاپىرىپلا پاھىشۋاز، ماڭا ئوغرى، يانچۇقچى، مەسىلەن. ۋاي قىمارۋاز، ۋاي شاۋچى دەپتۇ، نېمە، ناجىق كېلىدۇ ئەمدى. مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە قانداق جازا بېرىلىدۇ؟ قانداق قىلىنىدۇ؟ بۇ ئادەم قانداق قىلىنىدۇ؟ قانداق جازاچۇ بېرىلىدۇ؟ مانا، مۇشۇنداقچۇ قىلىنىدۇ. ئەمدى بۇ يەردە ئاشكارا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى بىر-بىرسىنى ئاشۇنداق خاتا، ئاشۇنداق ھارام ئىشلارنىڭ ئۆزى بىر-بىرسى قىلىشىپتۇ. مۇشۇنداق ھازىر جىق بولۇپ كەتتىغۇ، مۇشۇنداق قىلمىسا قانداق قىلىنىدۇ؟ تۆۋەنكىدەك قىلىمىز. سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەھل. مەن شاھىت بولدۇم، مەن ئىككى لەنەت ئېيتىشقان ئەر-ئايالنىڭكى ھۇزۇرىغا مەن ھازىر بولدۇم. ۋاھالۇكى مەن 15 ياش ئىدىم. 15 ياشلىقچە ئىدىم. شۇڭا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى بۇ سەۋەبتىن نېمە قىلدى؟ ئايرىۋەتتى. ئەر زىنا قىلدى دېگەن گەپ، ئايال مەن قىلمىدىم دەيدىغان گەپ. ئۇنداق قانداق قىلىشقا گۇۋاھسى يوق. ئاندىن لەنەت مۇش قىلدى. شۇنىڭ بىلەن بۇ ئايالنىڭكى ئېرى دېدى، كەزەپتۇ ئەلەيھا ئىن ئەمسەكتۇھا دەپتۇ. مەن بۇ ئايالنىڭ ئۆزىگە مەن يالغان گەپ قىلىپ قويدۇم، بۆھتان چاپلاپ قويدۇم دەپتۇ. ئىن ئەمسەكتۇھا، ئەگەر تۇتقان بولسام بولدى، تۇتۇپ، ئاياللىق، ئۇ گەپنى قىلمايمەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئايالىم ئايال دەپ ئۆيدە تۇتۇپ ياشاپ ئۆتكەن بولسام بوپتىكەن، دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئۇنىڭغا دېدى. دېدى سەھل ئىبن سەئد، مانا مەن ئەسلى ساقلىۋالدىم بۇ گەپنى، نېمە، بۇ يەردە ئەمدى زۆھرىنىڭ گېپى ئىكەن، سۇپياننىڭ گېپى ئىكەن. دېدى سۇپيان، مەن بۇ گەپنى ئۆزى زۆھرى رەھمەتۇللا ئەلەيھىدىن بۇنى مەن ساقلىۋالدىم. ئىن جائەت بىھى كەزا، تۆۋەندە دەپتۇ. ئەگەر ئېلىپ كەلسە، ئۇ ئايال، ئۇ بالىنىڭ ئۆزى مانداق، مانداق ئېلىپ كەلسە، پەس ئۇدۇر دەپتۇ. ئۇ ئەگەر ئېلىپ كەلسە، ئۇ ئايال، ئۇ بالىنىڭ ئۆزى مانداق، مانداق كەلسە، گوياكى ئۇ بالا نېمە؟ ۋەھر. يەنى ئاشۇ ۋەھر دېگەن بىر ھايۋان بار. ئاشۇ ھېلىقى پاتمانغان نېمىگە ئوخشاش، سىللىق، ئاشۇ قىپقىزىل. ئاشۇنداق تۇغۇلغان بولسا بۇ دەپتۇ. يەنى، بالىنىڭ تۇغۇلۇشى مەندەك مۇنداق، مۇنداق تۇغقان بولسا مەندىن بولىدۇ. ئەگەر بۇ بالىنىڭ ئۆزى، ھايۋانغا ئوخشاش سېمىز، مۇنداق پۇت-قولى نېمە مۇنداق تۇغقان بولسا، ئۇ ئانىڭدىن بولىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، كەئەننەھۇ ۋەھرەتۇن. ۋەھرەتۇن دېگەن شۇ ھايۋان شۇ. بەس ئۇدۇر دېدى. ئاڭدىن مەن زۆھرىدىن دەيدۇ. كەلدى، ئېلىپ كەلدى بۇ ئايال شۇ بالىنى ئاندا بىر شەكىلدىكى كېرىك كۆرۈلدى ئۇ بالىنى. يەنى ئۆزىدىكى شەكىلدە ئەمەس، ئاش تۇتۇۋالدىم دېگەن، كۆردۈم دېگەن ئايرىشنىڭ شەكلىدە ئەكىپتۇ. شۇنى ئەكىپ قالدى. دەيدۇ. يەنى دېمەك، ئاش ئايال، ئاش ئادەم بىلەن شۇ ئىشنى قىلىپ قالغان. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىشنى قىلىپ قالغاندىن كېيىن، ئەگەر ئۆزۈڭ ئايال ئاش تاپقاندىن كېيىن، ئاندىن كېيىن دەررۇ ئۇرىدىغان گەپ. سەن نېمە بۇنداق قىلدىڭ دەپ. قاسىم ئىبن مۇھەممەدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى قاسىم، مانا دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىككى لەنەت ئېيتقۇچى ئەر-ئايالنىڭ گېپىنىچۇ دەپ بەردى. دېگەندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن شەدداد، ئۇ ئايال ئانداق بىر ئايالكى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر بولسام مەن رەجىم قىلغۇچى بولسام ئىدىم بىر ئايالنى ھۆججەتسىز. ئۇنىڭغا ھۆججەتسىز پاكىت ياكى دەلىل يوق، يا ئىقرار يوق، گۇۋاھچى يوق. مۇشۇنداق ئىش ئەسلى بولغان بولسا ئىسلام دىنىمىزدا، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بولغان بولسا مەن شۇنداق قىلتتىم، دېدى. قالە لا. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ياكى دېدى، مۇشۇنداق دېدى. دېگەن ئىبن ئابباس دېدى، ياق، ئۇنداقچۇ قىلىشقا بولمايدۇ دەپ، تىلكە ئىمرائەتۇن ئەلەنەت. مانا بۇ شۇ بىر ئايالدۇركى، ئېلان قىلغان ئايال مۇشۇ. يەنى ئېلان قىلغان ئايال مۇشۇ دېگەن گەپ، يەنى مەن بۇ ئىشنى قىلمىدىم دەپ ئوچۇق ئاشكارا مۇشۇنداق قىلغان ئايالچۇ شۇ ئىدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھۆججەتسىز مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنىڭغا مەلۇم دەرىجىدە ئۇنىڭ جازا، تەزىر شەكلىدە بېرىشچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىسنىڭ كەڭرىسى مۇشۇ، سەل بىر قەدەر كەڭرەك دېيىلىشى. دېدى ئىبن ئابباس، مەن دېيىلدى، لەنەت ئېيتىشنىڭكى گېپىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى شۇ دېيىلدى. باسقۇرۇڭىزدا ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ گەپنى شۇ دېيىلدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېيىلدى. دېگەندە دېدى ئاسىم ئىبن ئەدى شۇ ھەققىدە بىر سۆزنى دېدى، ئاندىن كېيىن بۇ ئادەم قايتىپ كەتتى. يەنى ئاسىم ئىبن ئەدى دېگەن ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام باسقۇرۇڭدا ئا گەپنى دېگەندىن كېيىن ئۇ گەپكە لايىق بىر گەپنى دەپ كېتىپتۇ. ۋە شۇنىڭ بىلەن ۋە ئەتاھۇ رەجۇلۇن. ۋە كەلدى ئۇ ئادەمنىڭ قېشىغا ئۆزىنىڭ قەۋمىدىن بولغان بىر ئادەم كەلدىكى، ھالىدىكى شىكايەت قىلىدۇ. ئۇ ئادەم شۇنىڭكى جەزمەن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەھلى بىلەن بىر ئايالنى تاپتى. بىر ئۆيدە بىر يەردە، بىر يەردە ئىككىسى يالغۇز تۇرۇپتۇ، مۇشۇنى تېپىپ ئالدىم دەپ، بۇنىڭكى قەۋمىنىڭ ئىچىدە بىر ئادەم شىكايەت قىپتۇ. ۋاي، مۇشۇنداق ئىشمۇ بولامدۇ دەپ ئاشۇنداق چوڭچىلىق قىلىپ كىردى-دە ئەمدى. دېگەندىكىن، ئۆزىنىڭكى ئاشۇ قەۋمىدىن كېلىپ قالغان گەپ. يوق، بىزنىڭ قەۋمىمىزدە ئۇنداق ئادەم يوق، بىز ئانداق دەپ قالغان بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن دېدى ئاسىم، مابتۇلىتۇ بىھازا ئىللا لىقەۋلى دەپتۇ. مەن مېنى گىرىپتار قىلمىدىم ما ئىشقا. مېنىڭ قەۋمىمنىڭ ئىچىدىن بىر ئادەم قوپۇپ، ھازىر مېنىڭ ئايالىم بىلەن باشقا ئادەم بىللە يېتىپ كەپتۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى. پەقەت مېنىڭكى شۇ ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدى، يوق، ئاشۇنداق ئىش بولامدۇ؟ ئۇنداق بىر ئەر كىشى دېگەن ئەر ئايال شۇنىڭ بىللە ئۆتىدۇ، ئۇنداق ئىش بولمايدۇ دەپ ئۆزىنى چوڭ تۇتۇپ كېتىپتىكەن. ئاشۇ سۆزنىڭكى جەھىتىدىن خۇداي ماڭىچۇ بۇ ئىشنى كۆرسىتىپ قويدى دەپتۇ. شۇنىڭ بىلەن ئېلىپ باردى. مانا بۇ ئاسىم بۇ ئادەمنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ بەردى. ئېلىپ بارغاندىن كېيىن خەۋەر بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مانا ئۆزىنىڭكى ئايالى تاپقان، يەنى شۇ ئادەمنىڭ ئايالى تاپقان ئىشىنى شۇ خەۋەر بەردى. ۋە بىرتى شۇ كىشىنىڭ ئۆزى سايرىق ئىدى. گۆشى ئاز، چېچى نېمە؟ ئۇزۇن. بۇدۇر ئەمەس. يەنى مۇنداق ساڭگىلاپ تۇرغان سىپت دەيدۇ. بىز ئۇيغۇر مىللىتىنىڭكىدەك. ۋە بولدى، ئانداق بىر كىشى داۋا قىلدى ئۇ ئادەم، ئۇ ئادەمگە شۇنىڭكى جەزمەن، ئۇ ئادەم تاپتى ئۆزىنىڭ ئەھلىدە بىر ئادەم تېپىپتىكى كۈلرەڭ، خەدىل، خەدىل دېگەن گەپنىڭ ئۆزى، ئاغزى يوق، پۇت-قولى سەل يوغان، سېمىز، گۆشىچۇ يوغان. گۆشى جىق، يەنى مۇشۇنداق بىر ئادەم تاپتى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە بەييىن دەپتۇ. ئەمدى ئادەم قوپۇپ، ما ئادەم بىلەن ئايالى مۇنداق قىلدى دەپتۇ. ئەمدى ئۇ ئايال قوپۇپ، ياق قىلمىدىم دەيدىغان گەپ. ئۇ ئادەممۇ دەيدىغان گەپ. ئاندىن قانداق قىلىدۇ ئەمدى؟ يا ئاللا، بايان قىلسا، بۇنى ئاشكارىلىسىلا دەپ دۇئا قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مانا تۇغدى بۇ ئايالنىڭكى ئۆزى. ۋە كەلتۈردى، تۇغدى، قويدى بۇ ئايال. مانا ئۇنىڭكى ئېرى دېگەن ئەر كىشىلەرگە ئوخشاش بىر بالىنى تۇغۇپ قويدىكى، جەزمەن ئۇ تاپتى، ئۇ ئايالنىڭ قېشىدا. ئايالنىڭ قېشىدا تاپقان ھېلىقى ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئايالىنىڭ قېشىدا تاپقان ئاشۇ ئادەمگە ئوخشايدىغان تۇغۇپ قويۇپتۇ ئايالى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا لەنەت ئېيتقۇزدى. شۇنىڭ بىلەن دېدى بىر ئادەم ئىبن ئابباس ئۈچۈن مەجلىستە. ھىيەللەتى قالەن نەبى. مانا شۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن ئادەم شۇ. ئەگەر رەجىم قىلسام مەن، ئەگەر رەجىم قىلىش، رەجىم لەۋ رەجەمەت ئەھەدەن بىغەيرى. ئەگەر رەجىم قىلغان بولسام بىر ئادەمنى ھۆججەتسىز، مەن ما ئايالنىڭ ئۆزى رەجىمچۇ قىلىتتىم. ئەمما رەجىم قىلىشنىڭكى ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ تۆت دانە ئەر كىشى بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئىقرار قىلىشى كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇمۇ ياق، بۇمۇ ياق دېگەندە قاراپ بولسا، ھۆججەت بولمىسا، بالىسى ئوخشايدۇ. ئوخشىسىمۇ، بىللە تۇغقان ئادەم بىلەن. ئۇنى ئاپىرىپ نېمە قىلغىلى بولمايدۇ، ئەنە، ئۇنى جازالىغۇچى بولمايدۇ دەيدۇ. فەقالە لا تىلكە ئىمرەئەتۇن كانەت تەھزۇرۇ فىل ئىسلام لىسۇ. دېگەندىن كېيىن شۇ ۋاقىت ئەمدى ھېلىقى ئىبن ئابباسقا ھېلىقى ئادەم ئاشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن ئىبن ئابباس دېدىكى، ياق، ئۇ ئايال ئەمەس ئۇ. شۇ ئايال يەنى ئاشۇ سەن دېگەن ئايال، بىرتۇ ئايال ئىسلام دىنىمىزدا يامانلىقنى ئاشكارا قىلغان ئايالتى. پەيغەمبەر ئا گەپنى ئۆزى ئىسلامدا مۇسۇلمان بولۇپ ئەسكى ئىشنى قىلغان، يەنى ئاشۇ داۋاملىق خاتا ئىشنى قىلغان ئايال، بۇ باشقا، ئۇ باشقا، دەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىڭغا دېدى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق بۆھتان چاپلاش، مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا ئىسلام دىنىمىزدا لەنەت ۋە ئۇنىڭدىن باشقا ئىش بولغاندىكىن بۇنى جازالاشقا نېمە بار؟ ئۇنىڭغا مانا ھۆججەت بولغان بولسا، ئۇ چاغدا ھۆججەتكە ئاساسەن ئاشۇ قۇرئان ھەدىسكە ئاشۇ جازانى ئىجرا قىلىمىز. ئەگەر ھۆججەت بولمىغان بولسا، ئۇنىڭكى ئورنىغا باشقا نېمە بار؟ جازاچۇ بار. مەسىلەن، لەنەت ئېيتىشىش ۋە ھاكازا باشقا. ئۇنىچۇ قىلىمىز. ئۇنى ئاپىرىپ، ئۇ ئادەم ئاشتاق قىپتۇ دەپ تاشلاپ قويغىلىچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. بابۇ رەميىل مۇھساناتى. بۇ ئىپپەتلىك، نامۇسلۇق ئاياللارنىڭكى ئۆزىنى، مانا، تەقۋا، مۇتتەقى، سالىھ، مۇھسانات دېگەن ئەپىفات. يەنى ئىپپەتلىك، ھېچقانداق ئەر، يات ئەر بىلەن قەتئىي كۆرۈشمەيدىغان، ئۇنداق بىر ئىشنى ھاياتىدا قىلىپ باقمىغان، مانا مۇشۇنداق ئاياللارنىڭ ئۆزىگە قارا چاپلاشنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. ئەمدى يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆزىنىڭكى زىنا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنىڭ جازاسى ئاشتاق يا رەجىم يا دەر بولىدۇ. ئەمدى مۇنداق بولىدۇ. ئەمدى يەنە بىر ئادەم قوپۇپ، يەنە ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى خالاپ تۇرۇپ، بۇنداق ئىشنى قىلمايدىغان تەقۋا، نېمە، مانا ئىپپەتلىك، نامۇسلۇق ئايالنىڭ ئۆزىنى ئۇنى بۆھتان چاپلاپتۇ. ئۇ نېمە دەپتۇ؟ ماڭا جالاپ دەپتۇ ياكى شاۋچى دەپتۇ يا بىر نەرسە دەپتۇ. دېگەن بولسا، بىزنىڭ ئۇيغۇر تىلى دەيدۇ، يا پاھىشۋاز دەپتۇ. دېگەن بولسا، بۇنىڭكى ئاشتاق بولۇپ كېتەمدۇ دېگىنى دېگەن ياكى بۇنىڭغا قارىتا جازاسى بار. بۇنىڭغا قارىتا، ئەگەر بىر ئادەم شۇ ئىپپەتلىك، نامۇسلۇق، ئاشۇنداق ھېچقانداق بىر ئايال بىلەن يات بىر نېمىسى يوق، ئاشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىنى باشقا بىر ئادەم ئۆزى ئاشۇنداق بۆھتان چاپلاپ، ۋاي زانا، پاھىشۋاز، ۋاي جالاپنىڭ بالىسى، يا ئانداق، مۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى جازاسى ئىسلام دىنىمىز قانداق بولىدۇ؟ ھازىرقىدەك ئۇنداق ھاكىمىيەت ئىشى يوق. دېۋالامدۇ ئۆزىنىڭ ئىشى. ئاشۇنداق بىردەمدە، ۋاي پاھىش زىنا قىلدىڭ دېسە، يەنە قوپۇپ، يەنە بىر سەن، بۇ نېمە، سەن جالاپنىڭ بالىسى، شوۋچى دەۋاتقان، يەنە بىر نەرسە دەۋاتقان. بۇ ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى جېنى ۋە بەدىنى مېلى قانداق مۇقەددەس بولغاندەك، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئابرۇيىمۇ شۇ مۇقەددەس. نېمە ئۇ مۇقەددەس؟ ئۇنىڭغا ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئۇنى چۈشۈرىمەن، ئۇنىچۇ يوق قىلىمەن، ئېزىمەن، ئۇنى خارلايمەن دەيدىغان ھەققى يوق. نېمە ئۇ ھەققى يوق؟ شۇنىڭ ئۈچۈن شۇڭا ئىسلام دىنىمىزدا نېمە قىلىش، غەيۋەت قىلىش، سۇخەنچىلىك قىلىش ۋە يالغان گەپ قىلىشنىڭكى ئۆزى. بۇ نېمە ئۇ؟ ھارام. نېمە ھارام؟ مانا ئاللا تائالا مۇنداق دەيدۇ قۇرئانى كەرىمدە بۇ توغرۇلۇق. والذين يرمون المحصنات ثم لم يأتوا بأربعة شهداء فاجلدوهم ثمانين جلدة ولا تقبلوا لهم شهادة أبدا وأولئك هم الفاسقون. مۇھسىن ئاياللارغا، مۇھسەن ياكى مۇھسەن ياكى مۇھسىن، ئىپپەتلىك، نامۇسلۇق ئاياللارنىڭ ئۆزىگە بۆھتان چاپلىغان، قارا چاپلىغان ئاشۇ كىشىلەرگە كەلسەك، كىشىلەر، ئۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئاشۇ بۆھتان چاپ قارا گەپنى قىپتۇ. ۋاي، زىنا قىلدى، پاھىشۋاز، ۋاي جالاپ، يا شاۋچى دەپ. دېگەندىكى بۇنىڭغا قارىتا ئۇ ئادەملەرنىڭ ئۆزى تۆت دانە گۇۋاھچى كەلتۈرەلمەپتۇ. كەلتۈرەلمەپتۇ. قانداق قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە كەلتۈرەلمىگەندىكىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ ئاللا تائالا، ئۇلارغا 80 دەر ئۇرۇڭلار دەيدۇ. مانا ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنى جالاپ ياكى بولمايدۇ، پاھىشۋاز دېگەن بولسا، ئۇنى رەسمىي ئۇ ئادەم قالاپ تۇرمايدۇ. ئۇنىڭغا داۋا ئېچىش كېرەك، ئىسلام ھاكىمىيەت بولغان بولسا. مانا مۇشۇنداق ئالقىش ئۆزىنىڭ ھوقۇقى، ئۆزىنىڭ ئابرۇيىنى قوغداش كېرەك. ئەگەر ئۇ ئادەم ئۇنى ئىسپاتلىسا، تۆت دانە گۇۋاھچى ئاشۇنى دەپ، ئۇ ئىش تۈگىدى. ئۇ چاغ ئانى ھەددە تۇرىدىغان گەپ. ئەگەر ئۇنى قىلالمىسا، بار دېگەن ئادەمنى ئاپىرىپ 80 دەر ئۇرىمىز. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىسلام ھاكىمىيىتىمىزنىڭكى جەمئىيىتىدە بۇنداق بىر ھازىرقىدەك ئۇنداق كىم نېمە قىسمىنى قىلىدىغان ئۇنداق ئىشچى يوقتى. ئاشۇنداق ھېلى ئانى خائىن، ھېلى مانى جاسۇس، ھېلى بىر ئانىچۇ ئوغرى، ھېلى بىر مانى جالاپ، ھېلى بىر مانى پاھىشۋاز دەيدىغان ئىنسانلارنىڭكى مانا ئابرۇيى بىلەن ئۇنى ھېچقانداق ئۇنىڭغا ئەھمىيەت بەرمەيدىغان، ئابرۇيىنىڭكى ئۆزىنى گويا ئاشۇ كوچىدىكى بىر ئەخلەت قەغەزدەك ھالەتكە ئەكىپ قويدى. ئەكىپ قويدى. يا ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا قانداق بولىدۇ؟ دەر ئۇرىمىز. ئۇنىڭ يەنە بىر جازاسى، ولا تقبلوا لهم شهادة أبدا. مانا ئاشۇنداق قارا چاپلىغان ئىنسانلارنىڭ ئىنسانلىق مەرتىۋىسىنى چۈشۈرۈۋاتىمىز. قانداق قىلىمىز؟ ئۇلارغا، ئۇلارنىڭكى گۇۋاچىلىق، گۇۋاھلىق بېرىش ئىككىنچى ئادەمنىڭ ئۈستىدىن دەيدىغان ھوقۇقىنى مەڭگۈچە قوبۇل قىلمايدۇ. بۇنىڭدىن كېيىن گۇۋاچى دەيدىغان بىر يەرگە ئاپىرىپ، بىر ئادەم سوتنىڭكى ئۆزىدە بىر ئادەمنى گۇۋاچى قىلىپ ئەكەلگەن بولسا، ئۇ ئادەم شۇ ئىشنى قىلماس، ھەرگىز قوبۇل قىلمايدۇ. چۈنكى ئۇ ئۆزىنىڭكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزىنى مانا يالغان ۋە يالغان ياۋىداق گەپ قىلىشتىن باشقا بۆھتان چاپلىغان گەپنى قىلغان بولغاندىكىن، بۇ ئادەم بۇ توغرا جازا يېگەندىكىن، ئۇندىن كېيىن بۇ ئادەم ما يەردە بىر ئادەم ئۆزى گەپ قىلىپ دېگەن گەپ، ئۇ گۇۋاچى بەر دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭكى ھاياتى، ماماتى مانا شۇنىڭغا باغلىق ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئۇنى يارىمايدۇ دەپ مەڭگۈ ئۇنىڭ شاھادىتىنى قوبۇل قىلمايدىغان گەپ. مانا جازا، ئادىمىيلىكنى چۈشۈرۈۋالىدىغان گەپ. وأولئك هم الفاسقون. ئەنە ئاشۇ بۆھتان چاپلىغان، قارا چاپلىغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇلار پاسىقتۇر. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاياللار كىشى بولغان بولسىمۇ، چۈنكى ئاياللارغا جىق ئاشتاق گەپ بولغانلىقى ئۈچۈن، بۇ ھەم نېمە ئام بولۇپ بۇنىڭ ھۆكمى. ئەگەر ئەرلەرنىڭ ئۆزى ئاشتاق قىلغان بولسا، تۆت دانە گۇۋاچى كەلتۈرگەن بولسا، ئىش بولدى. بولمىسا شۇ ئادەم ئاپىرىپ ئانى دەر ئۇرۇپ 80 دانە، ئۇنىڭدىن كېيىن ئابرۇي نېمىنى، ئۇنىڭ گۇۋاچىلىق ئىنسان ھەققىنى ھەممىنى چۈشۈرۈۋالىدىغان گەپ. ئۇنى جەمئىيىتىمىزدە پاسىق ئىنسانلار دەپ نېمە قىلىمىز، ئۇنى ئاتايمىز. مۇنداق ئىش. مانا نەچچە قاتار دېيىلدى، ئىنساننىڭكى ئابرۇي، ئىناۋەت، ھاياتىدىن ئوخشاش. إلا الذين تابوا من بعد ذلك. لېكىن ئۇ ئىش بولغاندىن كېيىن ئۇلار نېمە قىپتۇ؟ تۆبە قىپتۇ ۋە ياخشى ئىشنى چۇ قىپتۇ. قىلغان بولسا، جەزمەن ئاللا تائالا مەغپىرەت قىلغۇچى، رەھىم قىلغۇچى. ئەمدى إلا الذين تابوا نىڭ ئۆزىدە، بۇ يەردە نەدىن ئىستىسنا قىلىمىز؟ بۇنىڭدا ئىككى مەزھەپ بار. بىرسى إلا الذين تابوا دېگەن گەپ، ولا تقبل شهادة أبدا دېگەن گەپ. ئەگەر ئۇلار تۆبە قىلىپ قالغان بولسا، ئاندىن كېيىن ئۇلارنىڭ گۇۋاھلىقى قوبۇل قىلىنار دەيدۇ بۇ شاپىئىي مەزھەپتىكىلەرنىڭ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزى إلا الذين تابوا دېگەن گەپ، مانا أولئك هم الفاسقون، لېكىن پاسىق بولمايدۇ. پاسىق بولمايدۇ، مۇشۇ تۆبە قىلىپ، ئاندىن كېيىن ياخشى ئىشنى قىلغانلار پاسىق ئەمەس. ئۇنداق بولغاندىكىن پاسىق ئەمەس بولغاندىن كېيىن ئۇلارنىڭكى ئاشتاق بولغاندىن كېيىنمۇ يەنە ئۇلارنىڭكى ئاشۇ شاھادەت قوبۇل قىلمايدىغان ئىش مەڭگۈچە قالىدۇ دەيدۇ ئەمدى. مۇنداق شۇ دەيدۇ. يەنى ئادەتتىكى نەرسە ئەمەس ئۇ. ئەبى ھۇرەيرە ھەتتاكى ئىنسانلار، نېمە، سەۋىيەسى شۇ دەرىجىگە يەتتىكى، ئۆزىنىڭكى پۇشتىدىن چۈشكەن بالىلىرىمۇ شۇنداق دەيدۇ يا. بۇ قەدەرگە بېرىپ قالدۇق ئىنسانلارنىڭ ھازىر مەدەنىيەت شەكلىدە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا يەتتە دانە ئىنساننى يوق قىلىۋاتىدىغان نېمە بار؟ گۇناھ بار. بۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ ساقلىنىڭلار. مۇبىقات، ئەۋبەقە، يۇبىقۇ، ئىباق، ئەھلەكە، يۇھلىكۇ. يەنى ئۇنىڭ ئۈچۈن دىندىن چىقىرىپ، ئۇ ئادەم دۇنيا ۋە ئاخىرەت يوق قىلىدىغان ئىش شۇ بار. بۇنىڭدىن ساقلىنىڭلار. ھەم دىندىن چىقارمىسىمۇ ئەمدى شۇنداق ئېغىر دەرىجىدە جازا ئالىدىغان. دېگەندىن دېدى ئۇلار، يا رەسۇلۇللا، نېمە ئۇ يەتتە گۇناھ قاۋۇ؟ ئېغىر ئادەمنى ھالاك قىلىدىغان سەبئى مۇئەللەق، نېمە؟ سەبئى مۇبىقات. يەنى يەتتە ئىش باركى، ئۇ يوق قىلىۋاتىدۇ، ھالاك قىلىۋاتىدۇ شۇ ئىشنى قىلغان ئادەمنى. يوق قىلىۋاتىدىغان نېمە؟ دوزاخقا ئەكىرىدۇ. يوق بولدى دېگەن گەپ ئەمدى، ئازاب. دېگەندىكى دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىرىنچىسى، ئاللاغا شېرىك كەلتۈرۈش. بۇ ئېغىر دەرىجە گۇناھ. بۇنى ئاللا نېمە قىلمايدۇ؟ قوبۇل قىلمايدۇ. قايتىدىن بۇ ئادەم ئۆزى، ئىمان ئېيتسا ئاندىن كېيىن ئۇ تۈگىدى. بولمىسا، ئۇنىڭكى بۇ شېرىكنى ھەرگىز ئاللا نېمە قىلمايدۇ؟ شېرىكنىكى شېرىكىنى قوبۇل قىلمايدۇ. ۋاي، مەن ئۇقماي قېلىپ كەپتىمەن. ۋاي، خاتا قىپتىمەن، ئۇنداق ئىش يوق. ئۇنى ھەرگىز ئاللاچۇ قوبۇل قىلمايدۇ. ئىككىنچىسى، سېھىر. جادۇگەرلىك قىلىش. يەنى كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا، بولۇپمۇ ئەر-ئايالنىڭكى ئوتتۇرىسىدا بىر-بىرسىنى بۇزۇش، شۇنىڭدەك كىشىلەرنىڭكى ئۆزىگە يامان مەقسەتتە، ئۆلتۈرۈش مەقسىتىدە زىيانكەشلىك قىلىشتىن ئىبارەت بولغان ئاشۇ ئىشلارنى شۇ قىلىش. بۇ سېھىر دېگەن نېمە؟ ئۇ دېگەن كاززاپ، ئۇ دېگەن نېمە؟ يالغانچى، خەقنىڭ كۆزىنى بوياپ قىلىدىغان ئىش. بۇ نېمە ئۇ؟ مانا مۇشۇنى قىلسا ئەڭ ئېغىر گۇناھ. ئۈچىنچىسى، ئاللا تائالا مانا ئۆلتۈرۈشنى ھارام قىلغان نەپسنىڭ ئۆزىنى ئۇ ئادەم نېمە قىلىپتۇ؟ ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى دەپ. ئۇرۇشۇپ ياكى بىر ئىش قىلىپ. لېكىن ئۇ ئادەم، ئۇ ئادەم ئۆلتۈرۈشتە، ئۆلتۈرۈش نېمە بوپتۇ؟ ھەق بىلەن ئۆلتۈرۈپتۇ. ياكى قىساس يۈزىدىن ئىسلام ھاكىمىيەت قىلغان بولسا، ياكى بولمايدۇ، رەجىم قىلىنغان بولسا، ئۇنى ئۆلگەن، ئۆزى رەجىم قىلسا، ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ دۇرۇس. ئۇنىڭدىن باشقا ئىنساننىڭكى جېنى ئىسلام دىنىمىزدا نېمە؟ مۇقەددەس. مانا تۆتىنچىسى رىبانى يېيىش. ئۆسۈمنى يېيىش. ئۆسۈم. ئۆسۈم، رىبا، مانا بۇ نېمە؟ ئىككىسى نېمە؟ ئوخشاش. ئۆسۈم دېگەن ئۇيغۇرچە گەپ بولۇپ، ئەرەبچە نېمە؟ رىبا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا جازانە دەيمىز بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى 1 پۇڭ، 1 سېنت بىلەن، مانا ئۇنىڭدىن جىق پۇلنى رىبانىغا ئوخشاش. بۇنى يېگەن، ئىچكەن، ئاش مۇئامىلە قىلغان ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. مانا ئالتىنچىسى، بەشىنچىسى، يېتىم بالىنىڭ مېلىنىچۇ يېيىش. يېتىملارنىڭ ھەققىنى يېيىش. مانا ئالتىنچىسى، مانا ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم زەھپ كۈنى دەيدۇ. يەنى زەھپ كۈنىنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇرۇش قانداق بولىدۇ؟ ھەممە ئەسكەرلەرنىڭ ئۆزى مانا مۇشۇ ئۆمىلەپ ماڭىدىغان بىر كۈن. ئۆمىلەپ، زەھپ دېگەن ماڭدى، ئۆمىلەپ دېگەن گەپ. شۇ كۈندە، ئۇ كۈن قالغان ئۇرۇش. يەنى ما تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان. شۇ كۈننىڭ ئۆزىدە كاپىردىن كېلىۋاتقان بولسا، ئۇنىڭدىن قورقۇپ، ئۇنىڭدىنچۇ ئۆلۈمدىن قورقۇپ، مۇشۇنداق قاچىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ ھارام. ئېغىر دەرىجىدە گۇناھ. ئەمما ئۇنىڭدا ئەمدى، مەسىلەن، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھەممىسى ئوخشاش بولمايدۇ. ياكى تاكتىكىي جەھەتتىن، ياكى باشقا بىر سەۋەبتىن چېكىنىش دەپ قوماندان ئۆزى بەرگەن بولسا، ئۇ چاغدا كاپىرلار ئاشتاق كەلدى، ئۇنى چېكىنىش، يەنە قايتىدىن ھۇجۇم ئېتىش مەقسىتى مۇنداق بولغان بولسا، ئۇ دۇرۇس. ئەمما بۇ ئادەم ئۆزى، مەن ئۆلىدىكەنمەن، مېنى ئۆلتۈرۈۋاتىدىكەن، مەن بۇنىڭدىن مەن قېچىپ كەتتىم دەپ ئۇ چاغنىڭ ئۆزى ئۇنى قاچقان بولسا، مانا بۇ مەسىلىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز، مانا ئىمانىي ئىسلام ئىچىگە شۇ كىرگۈزگۈلۈك. چۈنكى بۇ قىيامەتچىلىكى بىلەن، قىيامەتچىلىكى ھەق بىلەن ناھەق، مانا زالىم بىلەن مەزلۇمنىڭ ئوتتۇرىدا بولغان بۇ كۈرەش توختىمايدۇ، ئۇرۇش. شۇ چاغدا بۇنى بىردىن بىرى قۇتۇلۇپ تۇرغان نەرسە نېمە؟ جىھاد. شۇ جىھادنىڭ ئۆزىدە بۇنى قىلماي، ئۇنى يېنىپ كەتكەن بولسا، بۇ ئادەم ئۆزى بىزنىڭكىدەك، قانداق بولىدۇ، قالغان مىللەتلەركىدەك خار بولىدىغان گەپ. مانا مۇشۇ چۈشەنچە بولغان بولسا، ئەگەر ئۆلۈپ، چۈنكى بىز بار دۇنيادا بىزنىڭ ھاياتىمىز ۋاقىتلىق، ئۇنىڭدىن كېيىنكى مەڭگۈ، مەڭگۈ نېمە بار؟ ھايات بار. بۇنىڭغا نىسبەتەن ئۇ بىزنى ئۆلتۈرۈۋاتامدۇ؟ نېمە قىلدى؟ بىز ئەسلى شۇ مەيداندا ئۆلسەك، ئەينى شېھىت بولىمىز. شېھىت بولغاندىن كېيىن بىز ئۆلۈپ بولغۇچىلىق بولغان ئارىلىقتا قاننىڭ ھەممىسى ئاللا تائالانىڭكى ئاشۇ دەرگاھىغا چۈشۈپ، ئۇ چاغدا قەبرىنىڭ ئۆزىدىن ئاللىماقاچان ھەممە نەرسىنى ئۆتۈپ، ئۇنىڭدىن باشقا قىيامەت كۈنىنىڭ ئۆزىنى سورىقى ناھايىتى ئاسان بولۇپ، ئۇنىڭدىن باشقا نەچچە دانە تۇغقىنىنىڭ ئۆزى شاپائەت قىلىپ جەننەتكە ئەكىرىپ كېتىدىغان گەپ. ئۇ جەننەتكە بېرىۋاتقان ئۇ مەڭگۈ ھايات. ئۇ يەردىكى نازۇ نېمەت ئادەمنىڭكى ئاغزى دەپ تۈگەتكىلى بولمايدىغان، قەلبى كېچىپ باقمىغان، كۆزىمىز بۇ ھاياتتا كۆرۈپ باقمىغان نەرسىلەر بار. بىز شۇنىڭغا ئېرىشىمىز. بۇنىڭكى بىردىنبىر ئىشى ئاللا يولىدا رەسمىي جىھاد قىلىپ ئۆلگەن كىشىگە بېرىلىدۇ. ئۇلار سوراقسىز كىرىپ كېتىدۇ ئەمدى. ئەمما كىشىنىڭ ھەققى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باشقا، ئۇنى ئاندىن، سوراق ھەممىسى تۈگەپ، دۆزەخنىڭ ئۈستى كۆۋرۈكلىنىپ قالىۋاتىدۇ، ئۇ چاغدا ئۇ تازىلاپ، ئۇ چاغنىڭ ھەققىنى ئېلىپ بېرىپ كىرىدۇ. ئۇنىڭدىن باشقا ئىشلار ھەممە ئاللىماقاچان نېمە قىلىپ بولىدۇ، ئەپۇ قىلىپ بولىدۇ. مانا مۇشۇنداق تۇرغان، مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزى تارىختىن بۇيان ھەم ساھابىنىڭ ئۆزى ئاشۇنداق قانۇن ئۈچۈن ئۆزى ئاز بولسىمۇ بۇنىڭ ھېچقانداق قورقماي، غەلىبە قىلىشنىڭكى بىردىنبىر ئۇسۇلى قورقماسلىق. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئانا غەلىبە قىلالايدۇ. بىزنىڭكىدەكچۇ، نەچچە مىڭ كىلومېتىر ئاياغدا تۇرسىمۇ، ئۇنىڭغا قاراپ ھۆ دېيەلمەيدىغان ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇنداق قورقۇش، قورقۇش بولغانلىقى ئۈچۈن شۇڭا مۇشۇنداق ئىشىمىز غەلىبىچۇ قىلمايدۇ. نېمە بار؟ يەنە ئايرىمدا ئاڭ بار، بار، مانداق قىلىپ قالسا مۇنداق. ھە، شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئانا قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۆزىدىكى يالغان ياۋىداق، تېرىسى نېمە قىلىپ، تاقىلدىتىپ، ئاندىن كېيىن ئاۋاز چىقىرىپ، ئاشۇ قورقۇتىدىغان گەپ. بىز سولىۋاتىمىز، ئېتىۋاتىمىز دەپ. شۇڭا بىزنى مۇشۇنداق مەھرۇم قىلىۋاتقان گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىپپەتلىك مۇئمىن ھېچقانداق بىر ئىشتىن خەۋىرى يوق، غاپىل دېگەن گەپ. مانا مۇشۇ ئاياللارغا قارا چاپلاش. مانا بۇ ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. مانا مۇشۇ گۇناھنىڭكى ئۆزى مانا ئايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق ئەرلەرنى ياكى ئاياللارنى بۆھتان چاپلاشنىڭ ئۆزى ئېغىر دەرىجە گۇناھ. ئايەتتىن دېيىلىك، ئۇنىڭ جازاسى نېمە؟ 80 دەررە. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزىدە نېمە قىلىقلىق؟ 80، ھەدىسنىڭ ئۆزىدە، ھەدىسنىڭكى ئۆزىدە بۇنىڭدا بۇ دۇنيا جازا تارتىلمىغان، ئۇ دۇنيا قىلىپ قالسا، بۇ ئادەم ئۆزى دوزاختا قالىدۇ. كۆيىدۇ ئۇ يەردە. ئادەتتىكى ئىش، مەن قىلىۋالدىم، ئېتىۋالدىم، ئۇ بىكار. بابۇ قەزفىل ئەبىدى. بۇ قۇللارنى تىللاشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ئەمدى قۇلنىڭكى ئۆزى ئاشۇنداق خوجا بولغان، خوجايىن بولغان ئادەمنىڭ ئۆزى تىللاپ قالسا، بۇ قانداق بولىدۇ؟ بۇ مانا دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ يەنى ئاشۇ نېمە دەيدۇ؟ مەسىلەن، قۇللارنى تىللاش. ما قەزپ دېگەننىڭ ئۆزى مەسدەر بولۇپ، ئۆزىنىڭكى مەپئۇلى بولغان ئەل ئەبىد دېگەنگە ئىزاپە قىلىنىدۇ. يەنى قۇللارنى، ئۇنىڭ پائىلى مەھزۇپ. قۇللارنى دېگەن گەپ نېمە؟ ئاشۇ ھۆر ئادەملەرنىڭ ئۆزى قۇللارنى قەزپ تىللاپتۇ. ۋاي جالاپنىڭ بالىسى، بىلمەس، ۋاي پاھىشخاز دېگەن بولسا، بۇ قانداق بولىدۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، قەزپنىڭكى ئۆزىنى ئەل ئەبىدكە ئىزاپە قىلغان ۋاقتىمىزدا بۇ پائىلغا قىلىمىز. پائىلغا قىلغان ۋاقتىمىزدا ئۇ چاغ نېمە بولىدۇ دېسە، مانا قۇللارنىڭكى بۆھتان چاپلىشى. كىمنى؟ ھۆر ئادەملەرنى. ئۇ قانداق بولىدۇ؟ ئىككى خىل مەنىنى شۇ بىلدۈرگەن گەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن ئەبا قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. بىر ئادەمكى مانا بۆھتان چاپلىغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى قۇلىغا. قارىغان چاغىمىزدا بابۇ قەزبىل ئەبىد دېگەن، ئەبىد دېگەن نېمە؟ بىرىنچى مەنە ئېيتقىنىمىز مەپئۇلغا مەھسۇپ. نېمە؟ ئۆزىنىڭ مەپئۇلىغا نېمە؟ ئىزاپەت. يەنى مەملۇكىغا نېمە قىلسا، مەملۇكىغا بۆھتان چاپلىسا دېگەن گەپ، يەنى ھۆر ئادەم قۇلنى تىللاپتۇ. تىللىغان بولسا، ۋاھالۇكى بۇ قۇلنىڭ ئۆزى ئۇنىڭدىن نېمىكەن دېگەن نەرسىدىن بەرى ئىكەن. پاككەن، ئۇ ئىشنى قىلماپتۇ، مەن پاھىشۋازىگە پاھىش قىلماپتۇ. دېگەن بولسا، جىلد ئۇرۇلىدۇ بۇ ئادەمگە قىيامەت كۈنى. قىيامەتكە ما دۇنيادا ئۇنداق يىرتىلماي، ئۆزى قۇل بولغاندىن كېيىن ئۆينى بىر ئادەم ئاڭلىمىدى دەپ قۇل يا داۋا قىلالمايدۇ. ئۇنداق بولسا قېلىپ قالىدۇ ئەمدى. قېلىپ قالغاندا بۇ دۇنيا تۈگىگەن بىلەن ئۇ دۇنياچۇ تۈگىمەيدۇ. قىيامەت كۈنى، ھە، سەن مانا قولنىڭ ئاستىدىكى قۇل خىزمەتچىلەرنىڭ ئۆزىنى ئاشتاق قىلغانمىتىڭ مەككە دەپ ئاللا تائالا ئۇ يەردە دەر ئۇرۇپ قالىدۇ. ئىللا ئەن يەكۇنە كەما قال. لېكىن شۇكى بولغاي، مانا ئۇ قۇلنىڭ ئۆزى قانداقكى ئۇ خوجا بولغان، خوجايىن بولغان ئادەمنىڭ ئۆزى ئېيتتى. ئەگەر خوجايىن بولغان ئادەمنىڭ ئۆزى ئېيتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا دەر ئۇرمايدۇ. ئەگەر ئۇنداق چىقمىسا، قىيامەت كۈنى ما دۇنيادا ئۇرۇلمىغان بولسا، چۈنكى ئۇرۇلمايدۇ ئەمدى. ئۇ قۇلنىڭ ھېچقانداق ھوقۇقى يوق ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ دۇنيانى ئۆتۈپ كەتسىمۇ، ئۇ دۇنيانى ئۆتۈلمەيدۇ. دەيدۇ. يەنى دېمەك، مەن قول ئاستىڭىزدىكى قۇلنىڭ ئۆزىنىڭمۇ ئۆزىگە تۇشلۇق ئابرۇي ئىناۋىتى بار. سىزگە ئوخشاش بىر ئىنسان. ئۇنى خارلاپ، زارلاپ قىلىپ، خىزمەتچى ۋە ھاكازا دەيلى ھازىر دەۋرىمىزدىكىدەك. قۇل ئەمەسقۇ ئەمدى. مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭ قۇلىنىڭكى ئۆزىنى ئاشتاق، مانا تىللاپ ئاشتاق قىلغان بولسا، مۇشۇنداق جازا بولغان بولسا، ئۇنىڭدىن باشقا ھۆر ئادەمنىڭ ئۆزى ھۆرنى تىللىغان بولسا قانداق بولىدۇ؟ يۇقىرىقىدەك ئاشتاقچۇ بولغان گەپ. ئۇ ئۇنتۇلۇپ قالغان ئىش يوق. ما دۇنيانىڭ ئاغزىدىن چىقىپ كەتتى، يەل، خەق ئاڭلىمايدۇ، قىلغاننى ھېچكىمنىڭ بىر نەرسە قىلالمايدۇ. توغرا، بۇ دۇنيادا بولۇپمۇ ھازىر ئىسلام ھاكىمىيەت بولمىغان ھېچقانداق بىر ئادەم قىلالمايدۇ. ئەمما سىز ئۇزاق قالماي 2 مېتىر، 2.5 مېتىر كەڭلىكى 50 سان، 60 ساننىڭ ئىچىگە كىرىسىز. كىرگەندىن كېيىن ئۇنىڭدىكى ھاياتنى كۆرىسىز ئاندىن. بابۇ ھەل يەئمۇرۇ ئىمامۇ رەجۇلەن فەيەزرىبۇل ھەددە غائىبەن ئەنھۇ. بۇ بىر بابتۇر. ئايا بۇيرۇمدۇ ئىمام بىر كىشىنى، بىر كىشىنى بۇيرۇمدۇ، بۇيرۇغاندىن كېيىن ئۇرامدۇ بۇ ئادەم غايىب بولغان ھالەتتە، مانا ئۇ ئىمام ئۇ كىشىدىن. يەنى ئۇ ئىمام ياكى ئۇ ئىمام ئۇ كىشىدىن غايىب. يەنى ئىمام يوق. ئىمام يوق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆزى ئاشۇ ئىمام يوق ئورنىدا بولۇپ، يوق ئىمامنىڭ ئورنىدا نائىب بولۇپ، شۇ يوق، شۇ ئىمامنىڭ ئۆزى ئا ئادەم بۇرۇپتۇ. بۇرغان ۋاقتىدا بىللە ئىمامچۇ كەلمەپتۇ. كەلمەي، ئىمام ئۇ يەردە غايىب يوق ئىكەن. مۇشۇنداق قىلغان ۋاقتىدا ئا ئادەم ئاشۇنىڭغا ۋاكالەتەن ئاشۇ جازانى ئۆزى ئىجرا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يۇقىرىدىمۇ ئېيتىپ كەتكەن، بۇ بولىدۇ. چۈنكى ھەممە يەرگە شۇ ئىمام بولغان، دۆلەتنىڭكى رەئىسى بولغان، ئىسلامىي دۆلەت رەئىسى بولغان ئادەمنى بىللە يۈرمەيدۇ. ئۇنىڭكى ئورنىغا نائىب بولغان پۈتۈن نېمىلەر بار، ۋازارەت ۋە مىنىستىرلار بار. ۋە قانۇن ئىجرا قىلىدىغان ھۆكۈمەت ئورگانلىرى بار. شۇ ئادەمنىڭ ھەممىسى شۇ نېمىگە ۋاكالىتەن؟ ئاي دۆلەتنىڭكى رەئىسى بولغان ئىمام، يەنى دۆلەتنىڭكى بېشى بولغان سۇلتان خەلىپىگە ۋاكالىتەن ئىشنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن ھەممە يەردە پادىشاھنى ئەكىرىپ، ئۇ يەردە قىلغىلى بولمايدۇ. شۇڭا ئادەم ئۇنى تەيىنلەپ، بۇنى قىلدى، مېنىڭ ۋاكالىتەن مانا ئىشنى قىلدى دەپ، بۇ ئىشنى قىلسا نېمە ئۇ دۇرۇس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە زەيد ئىبن خالىد جۇھانى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىككىيلەن. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، بىر ئادەم كېلىپ دېدىكى، مەن ئاللانىڭ ھەققى بىلەن سەندىن تۆۋەنكى نەرسىنى سورايمەن، سورىغانىڭ ئۈچۈن مۇشۇنى قىلىپ بەر. لېكىن، شۇ سورايمەن. لېكىن سورىغان ۋاقتىمىزدا جەزمەن مانا بىزنىڭكى ئوتتۇرىمىزدا ئاللانىڭ كىتابى بىلەن ھۆكۈمچۇ قىلىشىڭچۇ كېرەك. بۇنى سورايمەن. بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن بۇ ھەدىس. شۇنىڭ بىلەن تۇدى بۇ ئادەمنىڭكى داۋاگەر، جاۋابكار بولغان ئادەم تۇدى، بۇ ئادەم داۋا قىلغۇچىدىن جاۋابكار بەك نېمە ئىدى؟ بىر ئەقىللىراق، چۈشەنچىلىكرەك، سەۋىيەلىك بىر ئادەم ئىدى. شۇڭا دېدى ئۇ ئادەم، جاۋابكار، ۋاي، راست ئىدى بۇ. ئۇنداق بولغاندا بىز بىلەن ئاللانىڭكى ئوتتۇرىسىدا، ئاشۇ ئاللانىڭ كىتابى بىلەن بىز بىلەن، ئۇ بىزنىڭ ئوتتۇرىمىزدا ئاللانىڭ كىتابى بىلەن ھۆكۈم قىلسىلا. ۋەلىكىن مەن ئۈچۈن، يا رەسۇلۇللا، رۇخسەت بەرسە گەپ قىلاي. ئادەم دەۋەردى، مەنمۇ قىلاي، دېدى جاۋابكار. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام، دە، دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم دېدىكى، جەزمەن مېنىڭ ما ئوغلۇم، ما ئادەمنىڭكى ئەھلىدە بىر خىزمەتچى ئىدى، ئىجارە ئىشلىگۈچى ئىدى. شۇڭا بۇ ئادەم، بۇ ئوغلۇم ما ئادەمنىڭ ئايالىنى زىنا قىلىپ قويۇپتۇ. زىنا قىلىپ قويغاندىن كېيىن مەن بۇ ئادەمدىن، بۇ بالامنىڭكى ئۆزىدىن، بۇ بالامنىڭكى ئۆزى نېمىگە قۇتۇلۇپ قېلىش ئۈچۈن 100 دانە قوي ۋە بىر دانە خىزمەتچى ئايالنى پىدىيە قىلىپ بەردىم. بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەھلى ئىلىمدىن بولغان بىر مىنچە ئادەملەردىن سورىدىم. ئۇلار خەۋەر بەردىكى ماڭا، شۇنىكى جەزمەن مېنىڭكى ئوغلۇمغا 100 دانە دەر ئۇرۇش ۋە بىر يىل پالاش ۋە جەزمەن ما ئادەمنىڭكى ئايالىغا رەجىم قىلىش باركەن، مېنىڭ توغرا بولماپتۇ. ئەھلى ئىلىم مۇشتاق دەۋاتىدۇ. دەپتۇ، يۇقىرىدا ئۆزى بىلىپلا دەپتۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن ياكى سورىدىم دەيدۇ، مانا ماڭا خەۋەر بەردى دەيدۇ، بۇ ئادەم مۇشتاق ئەھلى ئىلىم دېدى دەيدۇ. دېدى دېگەندىن كېيىن بۇ مۇشتاق بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاللا بىلەن قەسەمكى، شۇڭا دېدى پەيغەمبەر، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر، جەزمەن سېنىڭ ئوتتۇراڭدا ئاللانىڭ كىتابى بىلەن نېمە قىلىمەن؟ ھۆكۈم قىلىمەن. مانا 100 نېمە؟ 100 قويۇڭ ۋە خىزمەتچىڭ ساڭا مەردۇد. سېنىڭ ئوغلۇڭغا 100 دانە دەر ئۇرۇش ۋە بىر يىل پالاش بار. ھەي ئۇنەس، سەن ما ئادەمنىڭكى ئايالىنىڭ قېشىغا بار، ئۇنىڭدىن سورا. ئەگەر ئۇ ئايالنىڭ ئۆزى ئېتىراپ قىلىپ قالسا، ئۇنى رەجىم قىل، دېدى. شۇڭا بۇ ئايالنىڭكى ئۆزى ئېتىراپ قىلدى. شۇڭا ئۇنەس دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئېتىراپ قىلدى. شۇڭا ئۇنى رەجىم قىلدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇپتۇ ئادەمنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام يوق ئۇ ئادەمنى ئىجرا قىپتۇ. مۇشتاق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ يوق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىجرا قىلسا بۇ دۇرۇسكەن. دەيدۇ ئەمدى. دېمەك، ھازىر ئەمدى كىتابۇل ھۇدۇد ياكى كىتابۇل مۇھارىبىن ۋە رىددەت دېگەن كىتابنىڭ ئۆزى ھازىر نېمە قىلدى؟ ئاللانىڭ رەھمىتى بىلەن تۈگىگەن بولدى. مانا بۇ كىتاب، بۇ بابنى، بۇ كىتابنىڭ ئىچىدە بولغان ھەدىسنىڭكى ئۆزى 103 دانە ھەدىسكەن. 103 دانە ھەدىسنى ئوقۇتتۇق. بۇنىڭ ئىچىدە مەۋسۇل بولغىنى 99، قالغان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ياكى نېمە، مۇنقەتى ياكى نېمە ئۇ، مۇئەللەق بولغان بىر ھەدىس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.